ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك قۇرئاندىن نەزەر پروگراممىسىنىڭكى ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرى، بۈگۈنكى پىدائىيلار ئېكرانىدىكى قۇرئاندىن نەزەر پروگراممىمىزدا مونوپول قىلىنغان سىياسەت دېگەن تېمىدا توختىلىمىز. ئەسسالامۇئەلەيكۇم ئۇستاز، قانداق ئەھۋاللار، ياخشىمۇ؟ ئەسسالام ۋە رەھمەتۇللا. قانداق ئەھۋاللار، تىنچ تۇردىمۇ؟ ياخشى، پىدائىي قېرىندىشىمىزمۇ ياخشى تۇرۇپتۇ. قىسقىچە مەزمۇننى بىر نېمە قىلىۋېتەي. ھەر ھەپتىدە بىردىن داۋام قىلىۋاتقان قۇرئاندىن نەزەر ناملىق پروگراممىنىڭ 88-سانىدا بۈگۈن مونوپول قىلىنغان سىياسەت توغرىسىدا توختىلىۋېتىمىز. خەۋىرىڭلاردا بولغاندەك، ئۇيغۇر جەمئىيىتىدە ئېتىقاد ھەر قانداق نەرسىنى ۋە ھەر قانداق ساھەنى مونوپول قىلىۋالغان. ئۇيغۇر مەدەنىيىتى، ئۆرپ-ئادىتى، سىياسىي، ئىقتىسادىي، ئىجتىمائىي، خۇسۇسىي ۋە ئىلمىي قاتلاملارغىچە مونوپول قىلىۋېلىنغان. جۈملىدىن، دىنچىلار سىياسەتنى ئېتىقاد بىلەن، مەزھەپلەر بىلەن، ئىبادەت بىلەن، مۇسۇلمانلىق ۋە غەيرىي مۇسۇلمانلىق قاتارلىقلار بىلەن مونوپول قىلىپ كەلدى ۋە كېلىۋاتىدۇ. لېكىن قۇرئانغا ئاساسەن سىياسەت ئىچكى جەھەتتىن ئادالەت ئاستىدىكى باراۋەرلىكنى ۋە تاشقى جەھەتتىن دۆلەت ۋە مىللەتنىڭ ئالىي مەنپەئەتىنى ئاساس قىلىدۇ. بۇ نۇقتىنى چۆرىدىگەن ھالدا بۈگۈن ئۇستاز، ئەمدى بۇ يېقىنقى بەش-ئالتە پروگراممىدا دەپ كېلىۋاتىمىز، ئۆزلىرى ناھايىتى ياخشى ئېچىپ سۆزلەپ بەردىلەر. مۇشۇ ھەممە نەرسىنى ئېتىقاد، ئىمان، ئېتىقاد نۇقتىسىدىن قاراپ تۇرۇپ ئۆلچىۋېلىشقا بولمايدۇ، ئىسلام ئۇنىڭغا دەۋەت قىلمايدۇ دېدىلەر. مۇشۇمۇ شۇنىڭغا چېتىشلىق ئەھۋالكەن. قېنى مەرھەمەت، سىلدىن تىڭشايلى. قۇرئاندىن نەزەرنىڭ 88-قىسمى، مونوپول قىلىنغان سىياسەتنى. ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ھۆرمەتلىك قېرىنداشلار، ھەممىڭلارنىڭكى ھەر ۋاقتى خەيرلىك بولسۇن. بىز يۇقىرىقى پروگراممىنىڭ ئىچىدە سىياسەت ھەققىدە توختالغان. شۇنىڭدىن بىرەر قۇر مونوپول قىلىنغان تەرەپلىرىنى ئاز بىر قىسمىنى ئاڭلاتقان بولساقمۇ، لېكىن كۆپ تەرىپىنىڭ ئۆزىنى ئاڭلىتىپ بولالمىغان. ھازىر يەنە تولۇق بولمىسىمۇ، بىر قىسىم يەنە ئاڭلىتىلمىغان يەنە بىر قىسىم تەرىپىنىڭ ئۆزىنى ئاڭلىتىشنى مۇۋاپىق كۆردۇق. قۇرئانى كەرىمگە ئاساسلانغان ۋاقتىدا سىياسەت ئىككى تۈرگە بۆلۈنىدۇ. بىرىنچى، ئىچكى سىياسەت، يەنى دۆلەتنىڭ ئىچىدىكى سىياسەت بولىدۇ. ئۇ دۆلەتنىڭ ئىچىدىكى سىياسەتتە پۈتۈن ئۆزى دۆلەت پۇقرالىرى قايسى دىن، قايسى مەزھەپ ۋە قايسى مىللەت بولۇشىدىن قەتئىينەزەر، ئوخشاش مۇئامىلىگە ئۇچرىشى لازىم. يەنى مەمۇر خادىملار، دۆلەت ئۆزى رەھبەرلىرى، پىرېزىدېنتتىن تارتىپ ھەممىسى پۈتۈن پۇقرالارغا ئوخشاش مۇئامىلە قىلىش. ئۇنىڭ دىنىغا قاراپ ئەمەس، ياكى مەزھىپىگە قاراپ ئەمەس، ياكى مىللىتىگە قاراپ ئەمەس، ئىنسانلىق نۇقتىسىدىن ھەممىسى ئوخشاش ئىنسان ۋە ھەممىسى مۇشۇ دۆلەتنىڭ ئوخشاش پۇقراسى دېگەن ھالەتتە ئوخشاش مۇئامىلە قىلىش لازىم. قۇرئاندىكى بېكىتىلگەن، يەنى ئىچكى سىياسەت مۇشۇنداق. بۇنىڭدا مىسال، شۇ پۇقرالارنىڭ ئىچىدە ياردەمگە ئېھتىياجلىق بولغان كىشىلەر بولسا، مەيلى ئۇ قانداق دىن، قايسى دىندىن بولۇشىدىن قەتئىينەزەر، قايسى مىللەت بولۇشىدىن قەتئىينەزەر، شۇ دۆلەتنىڭ پۇقراسىلا بولىدىكەن، ئۇنىڭغا ئۆزى ياردەمگە ئېھتىياجلىق بولغان ئىنسانلارنىڭ ھەر قاندىقىغا ئوخشاش ھالەتتە ياردەم قىلىش، قانۇندا بەلگىلەنگەن بويىچە ياردەم قىلىش، بۇ ئۆزى بېكىتىلگەن. شۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمدە مۇسۇلمانلارغا ياردەم قىلىنىدۇ ياكى مۇئمىنلارغا ياردەم قىلىنىدۇ. قالغان ئۆزى كاپىرلارغا، يەھۇد نەساراغا ياردەم قىلىنمايدۇ دەيدىغان مۇنداق ئۆزى بىرەر تال ئىبارە يوق. بۇ ياردەم، يەنى دۆلەتنىكى ئۆزى ئومۇمىي ئىنسانلارغا، يەنى شۇ يەردىكى ھېلىقى ياردەمگە ئېھتىياجى بولغان ئادەملەر كىم بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇنىڭغا ئۆزى بەلگىلەنگەن بويىچە ئوخشاش ياردەم قىلىش، بۇ بەلگىلەنگەن. قانۇن ئالدىدىچۇ دېگەن ۋاقىتتا، قانۇن ئالدىدىمۇ ھەر قانداق پۇقرا، يەنى شۇ دۆلەتنىكى پۇقرالىرى قايسى دىندا بولسۇن، قايسى مەزھەپ ياكى قايسى مىللەت بولۇشىدىن قەتئىينەزەر، قانۇن ئالدىدا ھەق ھوقۇقى ئوخشاش دەرىجىدە قوغدىلىدۇ ۋە جازالىنىدىغان ئىش بولسىمۇ ئوخشاش جازالىنىدۇ. يەنى بىر مۇئمىن بىرسى ئۆزى جىنايەت ئۆتكەزگەن بولسا، ئۇنىڭغا ئۆتكەزگەن جىنايىتىنىڭ ئۆزىگە ئاز جازا بېرىپ، باشقا يەھۇدىي ياكى نەسارا ياكى كاپىر، يەنى مۇشرىك بولغان بولسا، ئۇنىڭغا ئۆزى ئېغىر جازا بېرىدىغان مۇنداق قائىدە قۇرئانى كەرىمدە ئەسلا يوق. يەنى قىلغان جىنايەت، يەنى ئىشى، يەنى قانچىلىك ئېغىرلىقتا بولسا، شۇ ئېغىرلىققا قارىتا جازانى بېرىش، بۇ قۇرئانى كەرىم بېكىتكەن بىر ئۆزى پىرىنسىپ. يەنى ئۇ يەردە ئەسلا ئۇ ھېلىقى دىنچىلىق قىلىش، مىللەتچىلىك قىلىش، يەنى دۆلەتنىڭ ئىچىدە ياكى مەزھەپچىلىك قىلىش ئارقىلىق باشقا دىندىكى، باشقا مەزھەپتىكى ياكى باشقا مىللەتكە زىيان سالىدىغان ياكى ئۇنىڭغا جازانى ئېغىر بېرىدىغان مۇنداق ئىشلارنىڭ بولۇشىنى قۇرئانى كەرىم قاتتىق چەكلەيدۇ. يەنى دۆلەتنىڭ ئىچىدە. ئەمدى بۇ ھەقتە يەنە قۇرئاندا نۇرغۇنلىغان ئايەتلەر بار. مىسال، كاپىرۇن سۈرىسى پۈتۈنلەي ئاشۇ، شۇ توغرۇلۇق چۈشۈرۈلگەن سۈرە. مىسال، قۇل يا ئەييۇھەل كافىرۇن، لا ئەبۇدۇ ما تەبۇدۇن، ۋە لا ئەنتۇم ئابىدۇن ما ئەبۇد، ۋە لا ئەنە ئابىدۇن ما ئەبەدتۇم، ۋە لا ئەنتۇم ئابىدۇن ما ئەبۇد، لەكۇم دىنۇكۇم ۋەلىيە دىن دېگەن. مانا مۇشۇنىڭ ئۆزى ھەر ئادەم ئۆزىنىڭكى دىنىي ئېتىقادىغا ئۆزى ئەمەل قىلىشى نەزەردە تۇتۇلىدۇ. يەنى بۇنىڭدىن مەلۇم بولدىكى، پۈتۈن دىندىكىلەرنىڭكى دىنىي ھەق-ھوقۇقلىرى، يەنى ئېتىقادىي ھەق-ھوقۇقلىرىنىڭكى ھەممىسى قوغدىلىدۇ، ئوخشاش ھالەتتە قوغدىلىدۇ. ئىمان كەلتۈرگەن مۇئمىنلارنىڭكى قوغدىلىپ، قالغان كاپىرلارنىڭكى ياكى باشقا ئۆزى نېمىگە، مەزھەپكە ئېتىقاد قىلىدىغان ياكى بولمايدۇ باشقا مىللەتنىڭكى دىنىي ئېتىقادىغا ھۇجۇم قىلىدىغان ۋە ئۇنى كەمسىتىدىغان ياكى ئۇنىڭغا ئۆزى زەرەر بېرىدىغان مۇنداق ئىشلارنى قىلىش، بۇ ئۆزى قۇرئانى كەرىمدە چەكلەنگەن بىر ئىش. يەنى بىر دۆلەتنىڭ ئىچىدە، مىسال، تۈركىيە دۆلىتىنىڭ مىسالغا ئالساق، ئۇ دۆلەتنىڭ ئىچىدە مۇسۇلمان، مۇئمىنلىرى بار، يەنى ئاللاغا ئىشىنىدىغان، ئىشەنمەيدىغانلىرى بار، يەھۇدىيسى بار، نەساراسى بار، بۇددىستلىرى بار، مىسال، نۇرغۇنلىغان ھەر خىل زەردۇشلىرى بار دېگەندەك نۇرغۇنلىغان دىنغا ئېتىقاد قىلىدىغان ئىنسانلار بار. ئۇ ئېتىقادنىڭ ھەممىسى شۇ ئىنسانلارنىڭ ئۆزىنىڭ شەخسىي ئىشى ھېسابلىنىدۇ ۋە دۆلەتنىڭكى قانۇنلىرىغا ئۇلارنىڭكى بويسۇنۇش مۇكەللەپىيىتى بار. يەنى ئۇلار دۆلەتنىڭ قانۇنىغا قەتئىي بويسۇنۇش كېرەك. بويسۇنۇپ، باجنى تۆلەپ جايىدا قىلغان بولسا، ئۇلارغا، ئۇلارنىڭ ھەق-ھوقۇقلىرى، يەنى مال-مۈلكى، جېنىنىڭ ئۆزىنى قوغداش دۆلەتنىڭكى ۋەزىپىسى بولىدۇ. ھېچبىر ۋاقىت ئاللاغا ئىشەنگەن، يەنى مۇئمىنلارنىڭكى ھەق-ھوقۇقلىرىنى قوغدىشىمىز بىزگە پەرز ياكى بولمايدۇ بىزنىڭ ئۈستىمىزگە ۋەزىپە. قالغانلىرىنىڭكىنى ئۆزى قوغدىمىساقمۇ بولىدۇ ياكى قوغدىساقمۇ سەل بوشراق قوغدىساقمۇ بولىدۇ دەيدىغان مۇنداق قائىدە، پىرىنسىپ ئەسلا قۇرئانى كەرىمدە مەۋجۇت ئەمەس. يەنى پۈتۈن ھەر قانداق دىنىي ئېتىقادتىكى ئىنسانلار بولۇشىدىن قەتئىينەزەر، ئىنسانلىق نۇقتىسىدىن، ھەق-ھوقۇق، يەنى ئادالەت نۇقتىسىدىن ھەممىسىگە ئادىل مۇئامىلە قىلىش، ھەق-ھوقۇقلىرىغا تولۇق كاپالەتلىك قىلىش ۋە ئۇلارغا ئەگەر ياردەمگە ئېھتىياجى بولسا، ھەممىسىگە ئوخشاش ھالەتتە قىيىنچىلىققا ئۇچرىغانلارغا توغرا ھالەتتە ياردەم قىلىش، بۇ ئۆزى ناھايىتى قۇرئانى كەرىم بېكىتكەن ئەڭ ئۆزى مۇھىم پىرىنسىپلار. يەنى دۆلەتچىلىك پىرىنسىپىنىڭ ئىچىدىكى ئەڭ، نېمە ئۆزى مۇھىم پىرىنسىپ. يەنى دۆلەتچىلىكتە ئادالەت بىلەن باراۋەرلىكنىڭ ئۆزىنى ئاساس قىلىدۇ. قۇرئانى كەرىم دۆلەتنىڭكى پۇقرالىرى، بارلىق پۇقرالار ھەق-ھوقۇقتا باراۋەر ۋە ئادالەت ئالدىدا باراۋەر، مۇشۇنداق ئۆزى مۇئامىلە قىلىنىش قۇرئانى كەرىمنىڭكى كۆرسەتكەن ئەڭ ئۆزى ئاساسلىق پىرىنسىپلىرىنىڭكى بىرسى، يەنى دۆلەتچىلىك نېمىسىدە. يەنە ئۆزى قۇرئانى كەرىم سۈرە بەقەرىنىڭكى 256-ئايىتىدە، لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم دېگەن مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدىمۇ بىر دىندىكى ئىنسانلارنى يەنە بىر دىنغا ئۆزى مەجبۇرلاش ياكى دىندىن چىقىشقا مەجبۇرلاش، ھازىرقى خىتاينىڭكى سىياسىتىگە ئوخشاش، ئىسلام دىنىدىن چىقىپ كېتىشكە مەجبۇرلاشقا ئوخشاش مۇشۇنداق قىلىقلارنى قىلىش قۇرئانى كەرىمدە چەكلىنىدۇ. يەنى يىغىپ ئېيتقان ۋاقتىدا ئىنسانلارنىڭكى دىنىي ئېتىقادىغا، يەنى ئېتىقادىي ئۆز ئىشلىرىغا دۆلەتنىڭكى ئارىلىشىشى تامامەن چەكلىنىدۇ. ھېچقانداق بىر دۆلەت خادىملىرى ئۇ ئىنسانلارنىڭكى ئېتىقادىغا قارىتا ئىش بېرىش، ئېتىقادىغا قارىتا جازالاش ۋە ئېتىقادىغا قارىتا ياردەم بېرىشكە ئوخشاش ياكى ئېتىقادىغا قارىتا ئۆزى ئۇنى خىزمەتكە ئورۇنلاشتۇرۇشقا ئوخشاش مۇنداق ئىشلارنى قىلىش تامامەن چەكلىنىدۇ. يەنى ئاۋۇ ئۆزى ئاللاغا، پەيغەمبەرگە ئىشىنىدىغان بىر مۇئمىن، تەقۋا بىر مۇئمىن كىشى ئىكەن، ئۇنىڭ ئۆزىنى ماۋۇ دۆلەتنىڭ رەئىسى قىلايلى. ئاۋۇ ئۆزى ناماز ئوقۇمايدىغان ياكى بولمايدۇ دىنغا ئىشەنمەيدىغان بىر ئادەم ئىكەن، ئۇنىڭ ئۆزىنى دۆلەتنىڭ رەئىسى قىلساق بولمايدىكەن دەيدىغان مۇنداق ئىشلار قۇرئانى كەرىمدە چەكلىنىدۇ. كىم دۆلەتنىڭ رەئىسى بولۇشقا سالاھىيىتى توشسا، دۆلەتنى توغرا باشقۇرالىغۇدەك ئىقتىدار ئىگىسى بولسا، ئۇنى دۆلەتنىڭ بېشىغا ئەكېلىش قۇرئانى كەرىم بەلگىلىگەن بىر بەلگىلىمە. يەنى ئۆزى قۇرئاندا ئامانەتنى ئەھلىگە بېرىش دېگەن مەۋزۇدا توختالغان ۋاقتىدا بۇنى بىر قۇر دەپ ئۆتتۇق. يەنى ئامانەت دېگەننى دۆلەتنى سوراشتىن ئىبارەت بۇ ئامانەتنىڭ ئۆزىنى كىم توغرا تۇتۇپ، دۆلەتنى توغرا ئۆزى يېتەكلەپ ماڭالىسا، خەلققە توغرا يول كۆرسىتىپ ماڭالىسا ۋە دۆلەتنى ئۆزى خەلقئارالىق سىياسەت ۋە ھەر ساھەدە قۇتقۇزۇپ ماڭالايدىغان بىر ئىقتىدار ئىگىسى بولسا، خەلققە توغرا يول باشلىيالايدىغان ئىقتىدار ئىگىسى بولسا، ئۇ ۋاقتىدا نېمە دېگەن ۋاقتىدا دۆلەتنىڭكى رەئىسلىككە شۇ ئادەمنىڭ ئۆزىنى سايلاش دۆلەت پۇقرالىرىنىڭ ۋەزىپىسى بولىدۇ. يەنى ئۇنىڭكى ئىمان ئېتىقادىغا قاراپ ئۇنىڭ ئۆزىنى دۆلەتنىڭكى رەئىسلىككە سايلاش قۇرئانى كەرىمدە بەلگىلەنمىگەن. يەنە ئۆزى سۈرە ئەنئامدىكى 108-ئايىتىدە، «ولا تسبوا الذين يدعون من دون الله فيسبوا الله عدوا بغير علم» دېگەن مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدىمۇ بىر دىندىكى ئىنسانلار، يەنى دۆلەت شۇنداق ئۆزى مۇھىم بىر ۋەزىپىنى ئۈستىگە ئېلىش كېرەككى، ئىككى دىندىكى ئىنسانلار بىر-بىرىنىڭ دىنىغا ھۇجۇم قىلىشقا يول قويماسلىق. ياكى ئىككى شەخسىي بولۇشتىن قەتئىينەزەر، ئىككى دىندىكى ئىنسانلارنىڭكى بىر-بىرىگە ھۇجۇم قىلىش، بىر-بىرىنىڭ دىنىغا ھاقارەت قىلىش ۋە ھاكازا ئىشلارغا يول قويماسلىق. ئەگەر ئۇنى ئاشۇنداق قىلغان تەقدىردە ئۇنى جىنايەت ئۆتكەزگەن ھالەتتە ئۆزى نېمە قىلىپ، ئۇنىڭغا جازا بېرىش، بۇ ئۆزى قۇرئانى كەرىم كۆرسەتكەن يول. يەنى ھېچبىر ئىنسان يەنە بىر ئىنساننىڭكى ئېتىقادىغا ئارىلىشىش ھەققى، ھوقۇقى بولمايدۇ. قۇرئانى كەرىمدە بۇنىڭ ئۆزىنى كۆرسىتىدۇ. ئەمدى دىننىڭ ئۆزىنى، ئېتىقادىي ساھەنىڭ ئۆزىنى تەشۋىق قىلىش، تەبلىغ قىلىش بۇ بولىدۇ. يەنى ھەر قانداق بىر دىنىي ئالىم ئاللاغا ئىشىنىش، پەيغەمبەرگە ئىشىنىش، ئاخىرەتكە ئىشىنىش، مالائىكىلەرگە، كىتابلارغا ئىشىنىش دېگەندەك بۇنىڭ ئۆزىنى ھەر خىل ئىلمىي ئۇسۇلدا چۈشەندۈرۈپ ئوتتۇرىغا قويۇش بۇ ھەققى بار. چۈنكى قۇرئانى كەرىمدە ئېتىقادىي ئەركىنلىك ۋە سۆز ئەركىنلىكتىن ئىبارەت بۇ ئىككى ئەركىنلىك بار. ئەمما ئەسلا يەنە بىر ئىنساننىڭ ئۆزىنى مەن توغرىنى سۆزلەۋاتىمەن، سەن مۇشۇنىڭ ئۆزىنى قوبۇل قىلىشىڭ كېرەك دەپ، ئۇ ئېتىقادنىڭ ئۆزىنى تېڭىش ۋە ئۇ ئېتىقادقا زورلاش، مەجبۇرلاش نېمە، ئەسلا ئۆزى ھەققى بولمايدۇ. خالىسا ئۇنىڭ ئۆزىنى قوبۇل قىلىش، خالىمىسا قوبۇل قىلماسلىق، ئۇ شۇ قوبۇل قىلغۇچىنىڭكى ئۆزىنىڭكى ئىشى ھېسابلىنىدۇ. بۇ ھەقتە سۈرە كەھپنىڭكى 29-ئايىتىدە، «وقل الحق من ربكم فمن شاء فليؤمن ومن شاء فليكفر إنا أعتدنا للظالمين نارا أحاط بهم سرادقها وإن يستغيثوا يغاثوا بماء كالمهل يشوي الوجوه بئس الشراب وساءت مرتفقا» دېگەن مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە، سەن ھەقنى سۆزلە. ھەقنى دېگەننىڭ ئۆزى ھەقنى ھەقىقىتى بىلەن، دەلىل-ئىسپاتلىرى بىلەن قويۇپ، ئىنسانلارنى قايىل قىلغۇدەك سەۋىيە بىلەن سۆزلە دېگەن گەپ. يەنى مۇشۇ قۇرئاننى كۆرسىتىپ قويدۇم، مۇشۇ قۇرئانى كەرىم ھەق كىتاب، مۇشۇنىڭغا ئىشىنىشىڭلار كېرەك، ئانداق مانداق دەپ يۈرۈشكە ھاجەت يوق. قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى نەرسىلەرنىڭ ئۆزىنى، ئايەتلەرنىڭ ئۆزىنى ياخشى چۈشەندۈرۈپ ئىنسانلارغا، ئۇنىڭ دەلىل-ئىسپاتلىرىنى ياخشى قويۇپ، ئۆزى ئىنسانلارغا چۈشەندۈرۈش، ئۇ دىنىي ئالىملارنىڭ ۋەزىپىسى. لېكىن ئۇنىڭغا ئىشەنگۈچى خالىسا ئىشىنىش، خالىسا ئىشەنمەسلىك، ئۇ ئىشەنگۈچىنىڭ ئۆزىنىڭ شەخسىي ئىشى. ئەمما مەن ھەقنى سۆزلىدىم، سەن مۇشۇ نەرسىگە ئىشەنمىسەڭ بولمايدۇ دېيىشكە ئەسلا بولمايدۇ. يەنى قۇرئانى كەرىم بۇنى چەكلەيدۇ. يەنى دېمەك، قۇرئانى كەرىمدە دۆلەتنىڭ ئىچىدىكى پۇقرالارغا بېرىلىدىغان ھوقۇق نېمە دېگەن ۋاقىتتا، سۆزلەش ھوقۇقى بېرىلىدۇ، لېكىن ئۇ ئۆزى سۆزلىگەن نەرسىگە باشقىلارنى مەجبۇرلاش ياكى باشقىلارنىڭكى سۆزلىگىنىگە ھاقارەت قىلىش ياكى ئۇنىڭ ئۆزىنى ئەيىبلاش ھوقۇقى بېرىلمەيدۇ. ئۇ ۋاقىتتا نېمە بولىدۇ دېگەن ۋاقىتتا، ئۇ ۋاقىتتا باشقىلارنىڭكى ھەق ھوقۇقىغا تاجاۋۇز قىلغان بولىدۇ. ئۇ ئۆزى جىنايەت ئۆتكەزگەن بولىدۇ. دۆلەت ئۇنىڭ ئۆزىنى جازالاش ھوقۇقى بولىدۇ. ھېچ بولمىسا ئەيىبلاش ياكى ئىقتىسادىي جازا، ئېغىر بولسا تۈرمە جازاسى ئوخشاش ھەر خىل جازالارنىڭ ئۆزىنى قىلغان، يەنى ئۆتكەزگەن جىنايەتنىكى ئېغىر يېنىكلىقىگە قارىتا جازالاشقا بولىدۇ، جازالايدۇ ھۆكۈمەت. يەنى مۇشۇنداق، ئاشۇنداق ئۆزى ھوقۇقلارنى ھۆكۈمەتكە ئاللا تائالا بېرىلگەن ئەمدى. بۇ ھەقتە ئاللا تائالا سۈرە نىسانىڭكى 5-ئايىتىدە، «إنا أنزلنا إليك الكتاب بالحق لتحكم بين الناس بما أراك الله ولا تكن للخائنين خصيما» دېگەن ئايەتتە ئاشۇنى بەلگىلەيدۇ، يەنى. مۇشۇ يەردە ئۆزى مۇئمىنلارنىڭ ئارىسىدا ھۆكۈم قىلغان چاغدا ھەق بىلەن ھۆكۈم قىل. ياكى بولمايدۇ، كاپىرلارنىڭ ئارىسىدا ھۆكۈم قىلغان چاغدا ھەق بىلەن ھۆكۈم قىل دېمەستىن، ئىنسانلارنىڭ ئارىسىدا، يەنى كىم بولۇشىدىن قەتئىينەزەر، قايسى ئېتىقاد، قانداق ئېتىقاد ۋە قايسى مىللەت بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇنىڭ، ئۇ ئۆزى ئۇ كىشىگە ھۆكۈم چىقارغان ۋاقتىدا ھەق بىلەن، يەنى ئادالەت بىلەن ئۆزى ھۆكۈم قىلىشنىڭ ئۆزىنى ئاللا تائالا مۇشۇ يەردە بۇيرۇۋاتىدۇ، يەنى. دېمەك، بۇ يەردە سوتچىلار، يەنى دۆلەتنىڭ سوتتا ئىشلەيدىغان ئىنسانلار بولىدۇ. بۇ سوتچىلارنىڭ ئۆزى ھۆكۈم چىقارغان ۋاقتىدا ئۇنىڭكى دىنىي ئېتىقادىغا قارىماسلىق ۋە مىللىتىگە قارىماستىن، ئۇنىڭكى قىلغان ئىش ھەرىكىتىگە، يەنى ئۆتكەزگەن جىنايىتىگە قاراش. قۇرئانى كەرىم مانا بۇنى تەۋسىيە قىلىدۇ، بۇنىڭغا بۇيرۇيدۇ. ئەسلا ئۆزى ئۇنىڭكى شەخسىيىتىگە قاراپ ھۆكۈم چىقىرىشقا بولمايدۇ. يەنى قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى ئىچكى سىياسەتنىڭ ئۆزىدە مۇشۇ نەرسىلەر بەلگىلىنىدۇ، قانۇن جەھەتتىن مۇشۇنداق نەرسىلەر بەلگىلىنىدۇ. ئەسلا ئۆزى بىر مىللەتكە ياكى بىر دىندىكى ئىنسانلارغا يېقىنچىلىق قىلىپ، باشقا دىن ۋە باشقا مىللەتكە يىراق تۇرۇپ مۇئامىلە قىلىدىغان مۇنداق ئىشلارغا يول قويمايدۇ قۇرئانى كەرىم. سىياسىي جەھەتتە پۈتۈن ئۆزى دۆلەت پۇقراسىغا ئوخشاش مۇساپىدە تۇرۇپ سىياسەت قىلىش، بۇ قۇرئانى كەرىم بەلگىلىگەن سىياسەتنىڭكى ئۆزى نېمىسى ئەمدى؟ سىياسەتنى قانداق تۇتۇشنىكى بىر كۆرسەتمىسى. ئىككىنچىسى، يەنى سىياسەت ئىككى تۈرلۈك دەپ بۇرۇن تارتىپ دەپ كېلىۋاتىمىز ئۇنى. ئىككىنچىسى تاشقى سىياسەت. تاشقى سىياسەت بولۇپ، ئۇ تاشقى سىياسەتتە ئەسلا ئۆزى مىللەت، دىن، مەزھەپ نېمە قىلىنمايدۇ، مەقسەت قىلىنمايدۇ. پالانى مىللەت بىلەن بىز ئۆزى تاشقى سىياسەتتە مانداق ئۆتۈشىمىز لازىم، ياكى پۇستان دىندىكى ئىنسانلار بىلەن، ياكى پۇستان مەزھەپتىكى ئىنسانلار بىلەن، ياكى دۆلەت بىلەن بىز مانداق ياخشى ئۆتۈشىمىز لازىم. مانداق ئۆزى پالانى ئۆزى ئېتىقادتىكى ئىنسانلار بىلەن ياكى دۆلەت بىلەن بىز ئۆزى يامان ئۆتۈشىمىز لازىم دېگەن بۇنداق بىر نەرسە قۇرئانى كەرىمدە ئەسلا ئۆزى بەلگىلەنمىگەن. بەلگىلەنگەن نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، دۆلەتنىڭ ئالىي مەنپەئەتىنى چىقىش قىلىش. دۆلەتنىڭكى ۋە مىللەتنىڭ ئالىي مەنپەئەتىنى چىقىش قىلىش بەلگىلەنگەن قۇرئانى كەرىمدە. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، دۆلەتنىڭ ئالىي مەنپەئەتىنى چىقىش قىلماستىن، ئۇ يەردە مىللەتچىلىك ياكى ھېلىقى، مەسىلەن، بىزدە بار. بۇ ئاشۇ ھېلىقى تۈركىي مىللەتلەردىن پانا تىلەيدىغان ياكى بولمايدۇ، مۇسۇلمان مىللەتلەر، مۇسۇلمان مەملىكەت دەپ ئاتىلىپ قالغان ئاشۇلارنى ئۆزى، ئاشۇلارنىڭكى ياردىمىگە ئېرىشىشنى مەقسەت قىلىدىغان مۇنداق نەرسىلەر بار. بۇ يەردىكى قۇرئان نېمە دەيدۇ دېگەن ۋاقىتتا، تاشقى سىياسەتتە پەقەتلا مىللەت ۋە دۆلەتنىڭكى ئالىي مەنپەئەتىنى ئاساس قىلىپ سىياسەت قىلىشنىڭ ئۆزىنى بۇيرۇيدۇ. ئەمدى قۇرئانى كەرىمدە كۆرسىتىلگەن سىياسەت مانا مۇشۇ ئىككى تۈرگە بۆلۈنىدۇ، يۇقىرىقىدەك. بۇ ناھايىتى ئۆزى ئەمەلىيەتكە ئۇيغۇن ھەم ئىنسانلارنىڭكى ئىشلىرىنىڭ ئۆزىنى، يەنى سىياسىي جەھەتتىكى يوللىرىنى توغرا ئۆزى يورۇتۇپ بېرەلەيدۇ بۇ. مىسال، دۆلەتنىڭ ئىچىدە ئاشۇنداق سىياسەت قىلغان ۋاقىتتا بايا دېگەنكىدەك ھەممە ئادەمگە باراۋەر مۇئامىلە قىلىش، ھەر پۈتۈن پۇقرانى دۆلەتنىڭكى پۇقراسى ۋە ھەق ھوقۇقتا ئوخشاش دەپ مۇئامىلە قىلىش، بۇ ناھايىتى دۆلەتنىڭ ئىچىدىكى پۈتۈن پۇقرالارنىڭكى ئورتاق ئۆزى نېمىسىگە، ھىمايىسىگە ئېرىشكىلى بولىدىغان، مىللەتنى ئورتاق بىر يەردە بىر گەۋدە قىلىپ تۇتۇپ تۇرۇشقا ئاساس سالىدىغان ناھايىتى ياخشى بىر ئۆزى نېمە ئەمدى؟ يول. تاشقى سىياسەتتىمۇ ناھايىتى كەڭ دائىرىدە ئاشۇنداق يولنى ئېچىۋېتىقلىق. ئۇ نېمە دېگەن ۋاقتىدا دۆلەتنىڭكى ئالىي مەنپەئەت. چۈنكى تاشقى سىياسەتتە باشقا دۆلەتلەرگە سەن ئادىل بولىسەن، ئادىل بولمىساڭ بولمايدۇ، ئانداق مانداق دەپ دېگىلى بولمايدۇ. نېمىشقا دېگەن ۋاقتىدا ئۇ سىرتقا چىققاندىن كېيىنلا ئۇ باشقا دۆلەتنىڭ پۇقراسىغا ئۇ پىرېزىدېنتنىڭكىمۇ كۈچى يەتمەيدۇ. ئۇنىڭ گېپى ئۆتمەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن پەقەتلا ئۆزىنىڭ ئىشىنى قىلىپ، باشقىلارنىڭ ئىشىغا ئارىلاشماي، ئۇ يەردە دۆلەتنىڭ مەنپەئەتىنى ئاساس قىلىش، ئۇ قۇرئانى كەرىمدە بەلگىلەنگەن بەلگىلىمە. يەنى مۇشۇ بويىچە ماڭغان ۋاقتىدا ئۇ دۆلەتنى سورىغىلى بولىدۇ، دۆلەتنى قۇرغىلى بولىدۇ، قانداق ئادەم بىلەن مۇئامىلە قىلىشمۇ ناھايىتى ئېنىق بولىدۇ يەنى. ئەمدى ئەنئەنىۋى دىندىچۇ دېگەن ۋاقتىدا، ئەنئەنىۋى دىندا، يەنى ھازىرقى ئەنئەنىۋى دىن دېگىنىمىز ئەمدى مانا مۇشۇ كىتابنى ئاساس قىلغان دىن. يەنى ئۆزى ھىدايە دەيمىز ما كىتابنىڭ ئۆزىنى. يەنە بىرسى بار، شەرۋاقايە دەيدۇ. مانا مۇشۇ كىتابلارنى ئاساس قىلغان. بۇ كىتابنىڭكى ئۆزى ئاساسلىق مەنبەسى ئىككى تال ئۆزى ئايەتنى يېزىپ قويغان بولسا، 10 تال رىۋايەتنى نەقىل كەلتۈرۈپ، ئاشۇنداق ئاساسەن رىۋايەتكە، ئۇنىڭدىكى ئەرەبلەرنىڭكى كونا پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدىكى ئەرەبلەرنىڭ كونا دىنىنى ئاساس قىلغان بىر ئۆزى كىتابلار ئەمدى. مانا مۇشۇ كىتابنى، مۇشۇ ئۆزى ئەنئەنىۋى دىننىڭ ئاساسى. مانا مۇشۇ ئەنئەنىۋى دىنغا ئاساسەن ئىچكى سىياسەت قانداق ئېلىپ بېرىلىدۇ دېگەن ۋاقتىدا، ئىچكى سىياسەتنى قانداق ئۆزى ئېلىپ بېرىش، يەنى قانداق مونوپول قىلىش ئىشلىرى مانا مۇشۇنىڭ بىلەن ئوتتۇرىغا چىقىدۇ-دە. ئىچكى سىياسەتتە دىنىي ئېتىقادقا، مەزھەپكە، مىللەتكە قاراپ مۇئامىلە قىلىش بەلگىلەنگەن. يەنى ئەسلا ئۆزى پۈتۈن ئۆزى بىر دۆلەتنىڭ ئىچىدە ھەر خىل دىنىي ئېتىقادتىكى ھەر ئىنسانلار ۋە ھەر خىل مىللەت ياشايدىغان بىر دۆلەت، تۈركىيەگە ئوخشاش بىر دۆلەتنى مىسالغا ئالساق، ئانداق بىر دۆلەتنىڭ ئىچىدە پىرېزىدېنت بولسا، مىسال، ئاللاغا ئىشەنگەن، يەنى پەيغەمبەرگە ئىشەنگەن، يەنى مۇئمىن دەيمىز-دە، مۇنداق ئېيتقان ۋاقتىدا. ئۇنىڭ مۇئمىن، تەقۋا بىر مۇئمىن بولۇشى كېرەك. بۇنداق نەرسىلەر يېزىلغان. مانا مۇشۇ كىتابنىڭكى نېمىسىدە بار، ئاشۇنىڭ ھەممىسى بار. ئاشۇ كۆرۈۋالسا بولىدۇ، نېمە قىلىدىغانلار. بۇنىڭ ئۆزى مەشھۇر بىر كىتاب. ھىدايە دېسە ھەممە ئادەم بىلىدۇ بۇنى. مۇشۇ ئوقۇغاننىڭ ئاساسى ھەممىسى بىلىدۇ. ئۇنىڭكى مەزھىپىگە قاراپ، ئۇنىڭكى ئۆزى مىللىتىگە قاراپ ئىشقا ئېلىش، ئىشقا ئورۇنلاشتۇرۇش ياكى ھۆكۈمەتنىڭكى بىر ئۆزى مەمۇرىي ئورۇنلىرىغا ئورۇنلاشتۇرۇش، يەنى مۇشۇ ئېتىقاد ۋە مىللىتىگە قاراپ ئورۇنلاشتۇرۇش ئەۋج ئېلىپ كەتكەن، يەنى شۇنى ئاساس قىلغان. مەسىلەن، تېخى ئالدىمىزدا ئۆتۈپ كەتتى مۇشۇ بەششار ئەسەد دېگەننىڭ ئۆزى، ئاشۇمۇ ئۆزى ئەلەۋى تائىپىگە مەنسۇپ ئادەمكەن. ئاش ھاكىمىيەت بېشىغا پۈتۈنلەي ئۆزىنىڭكى مەزھىپى تەرىپىدىكى ئىنسانلارنىڭ ئۆزىنى ئورۇنلاشتۇرغان. توختاپتۇ، بۇ دۆلەت مانچە مىليون ئىنسانلار ياشايدىغان بىر دۆلەت. بۇ دۆلەتتە مۇشۇ پۈتۈن ئۆز ئىنسانلار ئوخشاش ھەق-ھوقۇققا ئىگە دېمەستىن، ئاشۇ يەردە ئۆزىنىڭكى مەزھىپى ۋە ئۆزىنىڭ قەبىلىسى تەرىپىدىكى ئىنسانلارنى ھوقۇققا ئورۇنلاشتۇرغان. شۇنىڭ بىلەن ئۇ دۆلەت مانا ھازىرقى ۋاقىتتا مىليون ئىنسانلارنىڭ بېشىغا چىققان بىر دۆلەت بولۇپ قالدى ئەمدى. سەئۇدى ئەرەبىستاندىمۇ ئاشتاق. سەئۇدى ئەرەبىستاندىمۇ ئاشۇ پادىشاھنىڭكى قەبىلىسى تەرىپى بولغان ئىنسانلار جىقراق ئاشۇنداق ئۆزى ھوقۇققا ئورۇنلىشىدىغان، ئاساسەن شۇ ئاساسلىق ھوقۇقنى ئاشۇلار تۇتىدۇ، مىسال. ئۇ خالىغان ئىنسان ئۇ بېرىپ ھوقۇققا ئېرىشەلمەيدۇ، مىسال. شۇنىڭكى لاياقەتلىك بىر ئادەم بولسىمۇ، ئاشۇ ھوقۇققا لاياقەتلىك ئادەم بولسىمۇ، گەرچە، ئەمما ئۇ باشقا مەزھەپ ياكى باشقا قەبىلىدىن بولۇپ قالسا ئورۇنلىشالمايدۇ. مەسىلەن، نېمىنىڭ ئۆزىدىمۇ، ماۋۇ پاكىستاندىمۇ، پاكىستان ئىسلام جۇمھۇرىيىتى دېگەندىن كېيىن، ئاشۇ باشقا دىندىكى خىرىستىيانلار باركۇ يەردە، شۇنچىلىك ياخشى ئوقۇغان خىرىستىيانلار بولسىمۇ، ئۇ خىرىستىياننىڭ ئوقۇغىنى بىر تىيىن، ئۇنى ئاشۇ ناھايىتى تۆۋەن ئىشقا سالىدىكەن ئەمدى. ئۇنىڭكى سالاھىيىتىگە قارىتا، ئۇنىڭكى بىلىمى قانچىلىك، ئۇ بىلىم بىلەن دۆلەتنىڭ ئىچىدە قانداق مەسىلىلەرنى ھەل قىلغىلى بولىدۇ، ئۇ قانچىلىك ئۆز دۆلەتكە پايدا يەتكۈزەلەيدۇ، ئۇنداق نەرسىنى ھېسابقا ئالماستىن، ئۇ خىرىستىيان بولۇپ قالغانلىقى ئۈچۈن ياكى ھېلىقى ئەھمەدىيە مۇسۇلمان جامائىتى دېگەن بىر جامائەت بار، ئاشۇنداق بولۇپ قالغانلىقى ئۈچۈن ئۇ ئۆزى باشقا تۆۋەن تەبىقىدىكى ئادەم ھېسابلىنىدىكەن. ھەتتاكى مۇسۇلمانلارنىڭ دۈشمىنى قاتارىدا ھېسابلىنىدىكەن. ئاشۇنىڭ بىلەن ئۆزى ئۇلار تۆۋەن ئىشلارغا سېلىنىدىكەن. مىسال، ئابدۇسالام دەپ پاكىستاندا ئۆتكەن مەشھۇر بىر فىزىكا ئالىمى. بار، بىز ئۇنىڭكى ئۇيغۇرچە تەرجىمە قىلىنغان كىتابىنى ئوقۇغان. مۇشۇ روشەن ئابباسنىڭكى ئاتىسى ئابباس بۇرھانلا ئاشۇ ئادەملەر بىلەن كۆرۈشكەن كىشى ئىكەن، مىسال. شۇ ئاشۇ ئاتومنىڭ پارچىلىنىش ساھەسىدىكى نەرسىنى ئوتتۇرىغا قويغان ئادەم. نوبېل مۇكاپاتىغا ئېرىشكەن. پەقەت ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەھمەدىيە مۇسۇلمان جامائىتىدىن بولۇپ قالغانلىقى ئۈچۈن ئۇنىڭ ئۆزى پاكىستاندا ئۇنداق ئىمتىيازلارغا ئىگە بولالمىغان. ئۇ پاكىستان، توختا، بۇ ئۆزى پاكىستان پۇقراسى، بىز بۇنىڭدىن دۆلەتكە پايدا ئېلىشىمىز كېرەك. بۇ ئادەمدىن نۇرغۇن پايدىلىنالايمىز. بالىلىرىمىزنى ئوقۇتۇشىمىز لازىم ۋە دۆلەتكە نۇرغۇن پايدا ئېلىشىمىز لازىم دەپ، ئۇنىڭغا ياخشى خىزمەتنى بەرمەي، ئاشۇنداق ئۆزى ئۇنىڭ مەزھىپى باشقا بولغانلىقى ئۈچۈن ئۇنى ياخشى بىر خىزمەتكە ئورۇنلاشتۇرمىغان. ھازىرقى ئىسلام مەملىكەتلىرى دېگەنلەرنىڭ ھەممىسى نېمە دېگەن ۋاقىتتا، خىزمەتكە سالاھىيەتلىك ئادەمنى ئىزدىمەستىن، سالاھىيىتى توشمىسىمۇ، ئۇنىڭ مەزھىپى قايسى بولۇشى كېرەك، ئۇنىڭكى مىللىتى قايسى بولۇشى كېرەك ۋە ئۇنىڭ قەبىلىسى كىم بولۇشى كېرەك، ئانى سۈرۈشتە قىلىدۇ. قۇرئان نېمە دەيدۇ دېگەن ۋاقىتتا، قۇرئانى كەرىم ئۇنىڭكى سالاھىيىتى، شۇ ئىشنى قىلالايدىغان سالاھىيەتكە ئىگە بولۇشى كېرەك. بۇنىڭ ئۆزىنى بەلگىلىگەن قۇرئانى كەرىم. ئەمما ئاتالمىش مۇسۇلمان مەملىكەتلەردىچۇ دېگەن ۋاقىتتا، ئۇلار ئۆزى ئۇنىڭكى ئىمانى مۇستەھكەم بولۇشى كېرەك، تەقۋا بولۇشى كېرەك دېگەنگە ئوخشاش مۇشۇنداق نەدىكى ھېلىقى قۇرئانى كەرىم ئاساس قىلمىغان نەرسىلەرنى ئوتتۇرىغا قويۇۋېلىپ، ئاندىن كېيىن ئۆزى بۇ دۆلەتلەرنىڭ تەرەققىياتىغا توسالغۇ بولىدىغان ئىشلار ئوتتۇرىغا چىقماقتا. يەنە ئۆزى بۇ نېمىدە، ئەنئەنىۋى دىننىڭ ئۆزىدە باج ئالىدىغان ۋاقتىدا، باجنىڭ ئۆزىنى ئەھلى كىتابلاردىن، مەجۇسىيلاردىن، بۇتپەرەسلەردىن باج ئېلىنىدۇ دەپ بەلگىلەنگەن. مانا مۇشۇ كىتابتا مەن نەچچە كۈندىن بېرى كۆرۈپ، مۇشۇ كىتابنىڭ ئۆزىنى، مۇشۇنىڭدىن ئۆزى ئۇنى ھەممىنى ئالدىم. ئەمما بۇرۇن ئوقۇغان بۇ كىتابنى مەن، شۇنىڭ ئۈچۈن يەنە قايتا ئاشۇ كىتابنىڭ ئۆزىنى قولۇمغا ئېلىپ، شۇ يەرلىسىنىڭ ئۆزىنى تېپىپ، ئاشۇنى يېزىپ قويدۇم بۇ يەرگە. يەنى ئەھلى كىتابلاردىن، مەجۇسلاردىن، بۇتپەرەسلەردىن باج ئېلىنىدۇ. لېكىن ئەرەب مۇشرىكلىرىدىنچۇ، ئەرەب مۇرتەتلىرىدىنچۇ دېگەن ۋاقىتتا ئۇلاردىن ئېلىنمايدۇ. كۆرەمدە؟ ئەرەب بولۇپ قالغانلىقى ئۈچۈن ئۇنىڭدىن ئېلىنمايدۇ. نېمە ئۈچۈن ئۇنىڭدىن ئېلىنمايدۇ دېگەن ۋاقىتتا، چۈنكى قۇرئانى كەرىم ئەرەب تىلىدا چۈشكەن. ئۇنىڭ ئۈچۈن ئۇ ئەرەبلەر ئۇلۇغ بىر مىللەتمىش. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭدىن ئۆزى باج ئېلىنمايمىش. ئۇ كاپىر بولسىمۇ باج ئېلىنمايدىكەن، مىسال. بۇ نېمە دېگەن بولدى ئەمدى؟ بۇ نەدىكى ئادالەت بولدى؟ دېمەك، مىللەتچىلىك بىلەن ئىسلامنىڭكى سىياسىي ئۆز تەرىپىنىڭ ئۆزىنى مونوپول قىلىۋالغان ئەرەبلەر. ئۇنىڭ ئۈچۈن بىز ئاشۇ يۇقىرىقى بۇرۇنقى پروگراممىلىرىدىمۇ جىق ئۇنى دەپ ئۆتتۇق. ئەرەبلەر باشقا مىللەتلەرنىڭ ئۆزىنى مەۋالى دەپ قارايدۇ. قۇرئان، مۇشۇ كىتابلاردا مەۋالى دېگەن ئۆزى مەۋزۇلار بار. مەۋالى دېگەن نېمە دېسە، قۇل دېگەن مەنانى بىلدۈرىدۇ. يەنى ئەرەب بولمىغان پۈتۈن مىللەتلەرنىڭ ئۆزىنى مەۋالى دېگەن كاتېگورىيەگە كىردۈرۈپ تۇرۇپ، ئۇنى ئەرەبلەرنىڭ قۇلى دەپ ئولتۇرۇپ، ئۇنى ئۆزى ئېتىقادنىكى، يەنى ئاشۇ ھېلىقى ئەرەبنىكى ئۆزىنىڭ ئېتىقادىنىكى، ئاشۇ ئەرەبتىن باشقا ئىنسانلار ئەرەبلەرنىڭ قۇلى دېگەن ئېتىقادنى ئۆزىگە سىڭدۈرۈپ تۇرۇپ، ئاشۇ ئېتىقادنىكىغا مونوپول قىلىۋالغان. قۇرئاننىڭكى ئۆزى نېمىسىنى تامامەن ئۆزگەرتىۋەتكەن بۇلار. يەنە ئۆزى بىر ئادەم ئىسلامغا كىرسە، 2 يىلغىچە، يەنى ئەرەب بولمىغان بىر ئادەم ئىسلامغا كىرگەن بولسا، ئىسلامنى قوبۇل قىلغان بولسا ياكى مۇئمىن بولغان بولسا، ئىمان ئېيتقان بولسا، يەنى بۇ يەردىكى ئىسلامغا كىردى دېگەن سۆز نېمە دېگەن ۋاقتىدا، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ ئۆزى ئىمان ئېيتقان ئادەمنى كۆرسەتمەكچى ئەمدى. ئىمان ئېيتقان بولسا، ئۇ مۇئمىن بولدى، ئۇنىڭغا 2 يىلغىچە باج تۆلىمەيدۇ، 2 يىلدىن كېيىن تۆلەيدۇ، ئەرەب بولمىغانلىقى ئۈچۈن. يەنى مۇشۇنداق ئۆزى نەرسىلەرنى بېكىتكەن ئەرەبلەر. يەنى ئەرەب بولمىغان مىللەت مەيلى ئۆزى ئىمان ئېيتسۇن، مەيلى ئېيتمىسۇن، ئۇ بەرىبىر باج تۆلەيدۇ. چۈنكى نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا ئۇ مەۋالى. ئۇ ئەرەبلەرنىڭ چاكارلىرى دېگەن گەپ ئەمدى. يەنە بىر ئادەم ئىماندىن يېنىۋالسا، 3 كۈنگىچە ئۇنىڭغا مۆھلەت بېرىلىدۇ. 3 كۈندىن كېيىن ئۇنىڭكى، ئۇ ئادەم ئىمانىغا قايتىپ كەلسە، ئۇنى ئۆزى ئۆلتۈرۈلمەيدۇ. ئەگەر ئىمانىغا قايتىپ كەلمىسىچۇ دېسە، ئۇ ئۆلتۈرۈلىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىكى، يەنى ئۆلتۈرۈلگەن ۋاقىتتا ئۇنىڭ مېلى ھۆكۈمەت تەرەپتىن ئۆزى مۇسادىرە قىلىنىدۇ. ياكى بولمايدۇ ئۇرۇق-تۇغقانلىرى بولسا، يەنى مۇسۇلمان ئۇرۇق-تۇغقانلىرىغا ئۇنىڭكى ماللىرىنى بۆلۈپ بېرىلىدۇ. ئەگەر ئۇ ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ئىچىدە بىر قىسىم كاپىر ئۇرۇق-تۇغقانلىرى بولغان بولسا، ئۇنىڭغا ھېچ نەرسە بېرىلمەيدۇ. ئەگەر ئۇ ئىماندىن يېنىۋالغان ئادەم، يەنى بىر ئادەم شۇ ئىماندىن يېنىۋالغاندىن كېيىن، ئۇنى بىر ئادەم ئۆزى ئۆلتۈرۈۋەتكەن بولسا، كوچىدىكى بىر ساراڭدىن بىرسى چىقىپ، ما ئىماندىن يېنىۋەپتۇ دەپ ئۆلتۈرۈۋەتكەن بولسا، ئۇنى ئۆزى گۇناھكار دەپ ھېسابلانمايدۇ، ئۇ ئۆلتۈرۈۋاتقان ئادەم. مانا مۇنداق ئۆز قائىدىلەر بېكىتىلگەن بۇنىڭغا. قۇرئانى كەرىمدە نېمە دەيدۇ دېسە، دىندا زورلاش يوق. دىنىي، يەنى ئېتىقاد ئەركىنلىكى قۇرئانى كەرىم تامامەن بېرىلگەن، فَمَنْ شَاءَ فَلْيُؤْمِنْ وَمَنْ شَاءَ فَلْيَكْفُرْ دېگەن. يەنى خالىغان، خالىسا ئىشەنسۇن، خالىمىسا ئىشەنمىسۇن دېسە، بۇ ئۆزى كىتابتا نېمە دەيدۇ دېسە، ئۇنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى ئىدېئولوگىيەسى بىلەن مونوپول قىلىپ تۇرۇپ، ئۆزى تامامەن ئۇ خالىسا ئىشەنسۇن، خالىمىسا ئىشەنمىسۇن دېگەننى ئېلىپ تاشلاپ تۇرۇپ، ئىشىنسە مەجبۇر، ئىشەنمىسەڭ ئۆلۈم. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى ئەجدادلىرىمىز ئىسلامنى قوبۇل قىلغان ۋاقتىدا، ئىماننى قوبۇل قىلغان ۋاقتىدا قانداق قىلغان دېگەندە، مىللىتىمىزنىڭكى يېرىمى شۇ ئۆزى ئىماننى قوبۇل قىلمىغانلىقى ئۈچۈن ئۆلتۈرۈلۈپ كەتكەن. يەنى مىليونلىغان ئىنسانلار شۇ ۋاقىتتا بىھۇدە ئۆلتۈرۈلۈپ كەتكەن. مەسىلەن، ھازىرقى ۋاقتىدا، شۇ دېگەن ۋاقىتتا، ھازىرقى ۋاقىتتا سەئۇدى ئەرەبىستاندا بىر ئادەم چەت ئەلدىن بېرىپ، مەسىلەن، بىزنىڭ ۋەتەندىن بىر ئادەم سەئۇدى ئەرەبىستانغا بېرىپ تۇرىمەن دېسە، ئۇ ئادەم ئۆزى ئىقامەت ئېلىشى كېرەككەن. ئۇ ئىقامەتنىڭ ئۆزىنى ئاشۇ بىر ئەرەبنىڭ ئۆزىنى كېپىل قىلىپ تۇرۇپ ئالىدىغان گەپ. ئۇ ئەرەبكە داۋاملىق پۇل تۆلەيدىغان گەپ، ھەر ئايلىقى ئۈچۈن پۇل تۆلەيدىغان گەپ. ئۇ ھازىرغىچىلىك شۇ مەۋالى ئۆزى نېمىسىنىڭ ئۆزىنى، قائىدىسىنىڭ ئۆزىنى، مەۋالى دېگەن ئۆزى شۇ تۈزۈمنىڭ ئۆزىنى ئىشلىتىۋاتقان گەپ. يەنى سىرتتىن كەلگەن ئەجەم دەيدۇ ئەمدى، باشقا مىللەت سەئۇدى ئەرەبىستانغا بېرىپ تۇرىمەن دېسە، بىر ئەرەبنىكى چاكىرى، قۇلى ھالىتىدە بولۇپ تۇرۇپ، ئۇنىڭكى ھىمايىسىدە ئۇ نېمە تۇرىدىغان گەپ. خالىغان ۋاقىتتا ئۇ ئەرەبنىڭ ئۆزى ئۇنى، ئۇ ئىقامىتىنى بىكار قىلىپ چىقىرىۋېتىشقا، چىقىرىۋېتالايدۇ دېگەن گەپ. مانداق ھالەتتە. يەنى سەئۇدى ئەرەبىستاندىكى بىز پۈتۈن دۇنيادا ئۆزى مۇسۇلمانلارنىڭ ئەڭ ياخشىسى دەپ ھېسابلايدىغان ئاشۇ مۇسۇلمانلار قىلىۋاتقان ئىش مانا مۇشۇ شۇ. ئۇ ئەسلا قۇرئانى كەرىمگە توغرا كەلمەيدىغان بىر يول يەنى. قۇرئانى كەرىمدە يىغىلغان زاكاتتىن، يەنى باجدىن ئېھتىياجلىق ئادەمگە بېرىلىدۇ. يەنى ئېھتىياجلىق ئادەم، يەنى ياردەمگە ئېھتىياجى بار ئادەم، قايسى دىن، قايسى مەزھەپ ياكى قايسى مىللەت بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ ئېھتىياجلىق بولسىلا، ھۆكۈمەت ئۇنىڭغا بېرىش، ئۇ ھۆكۈمەتنىڭ ئۈستىدىكى ۋەزىپە. ھەم بۇنىڭدىچۇ دېگەن ۋاقىتتا، بۇنىڭدا پەقەت مۇسۇلمانلارغا بېرىلىدۇ. غەيرىي مۇسلىم بولسا، ئاچ قېلىپ ئۆلسە، ئۆلۈۋەرسۇن. بۇنداق ھالەتتىكى تۈزۈملەر بېكىتىلگەن. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە نېمە دەيدۇ دېسە، كاپىرلارنىڭكى مېلىنى، ھەتتاكى بىر تال تۈكىنى يۇلساقمۇ ھېساب دەپ، ياۋروپاغا كېلىپ، ياۋروپادا ھەر دۆلەتلەردە ياشاۋاتقانلارنىڭ ئىچىدىكى بىر قىسىم ساراڭلار بېرىپ ئۆزى بىر نەرسىنى تىقىشتۇرۇپ، نېمىدىن، دۇكاندىن بىر نەرسىنى تىقىشتۇرۇپ ئوغرىلاپ چىقىپ كېتىدىغان، ئاشۇنداق ئۆزى ئىشلار مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ئىچىدىمۇ يۈز بېرىكلىك. چۈنكى ئوقۇغان كىتىبى مۇشۇ بولغاندىكىن ئاشۇنداق قىلىدىغان گەپ ئەمدى. يەنە بىرچۇ دېگەن ۋاقتىدا يەنە مۇسۇلمان نېمە ھاكىمىيەت، يەنى ئىسلام ھاكىمىيىتى ئىمان ئېيتمىغان ئىنسانلارنىڭ ھەممىسىنى دۈشمەن دەپ تونۇش بېكىتىلگەن. مۇسۇلمان بولمىغان دۆلەتلەرنىڭ ھەممىسىنى دارۇل ھەرب دەپ قارايدۇ. ھازىرغىچىلا شۇنداق قارايدۇ. ئاشۇ موللىنىڭكى ھەممىسى دېگەندەك ئاشۇنداق قارايدۇ. دارۇل ھەرب دەپ قارايدۇ. دۈشمەن بىر ئۆزى دۆلەتلەر دەپ قارايدۇ. ئۇ مەيلى ئۇنىڭغا ھۇجۇم قىلغان بولسۇن، قىلمىغان بولسۇن، قەتئىينەزەر، ئۇنىڭكى ئۆزى ئىمان ئېيتمىغانلىقى ئۇنىڭكى دۈشمەنلىكىنىڭكى ئىپادىسى قاتارىدا ھېسابلىنىدۇ. ئەمما قۇرئانى كەرىمچۇ دېگەن ۋاقىتتا، قۇرئانى كەرىم، كىم ساڭا ھۇجۇم قىلسا، ئۇ سېنىڭ دۈشمىنىڭ. كىم ساڭا ھۇجۇم قىلسا، ئۇ ھۇجۇم قىلغۇچى مەيلى كاپىر بولسۇن، مەيلى يەھۇدىي بولسۇن، مەيلى نەسارا بولسۇن، مەيلى ئۆزى مۇسۇلمان بولسۇن، يەنى مۇئمىن بولسۇن، كىم بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ ساڭا ھۇجۇم قىلغان دۆلەت، ئۇ سېنىڭكى دۈشمىنىڭ. مىسال، بىزنىڭ ۋەتەننى مىسالغا ئالساق، ۋەتەنگە ھازىر خىتاي ھۇجۇم قىلىپ كىردى، ئۇ بىزنىڭ دۈشمىنىمىز. ئەگەر بىز مۇستەقىللىقنى ئېلىپ قىلغاندىن كېيىن، ئۇ بىزنىڭ ۋەتەنگە ئافغانىستاننىڭ تالىبانلىرى ھۇجۇم قىلغان ۋاقىتتا، ئۇمۇ بىزنىڭ دۈشمىنىمىز بولۇۋېرىدۇ ئوخشاشلا. ئۇ ئۆزى شەرىئەت بىلەن ھۆكۈم قىلىۋاتىمىز، ئاقچى كۆكچى دەۋولتۇرۇپ ئۆزىنى مۇئمىن، تەقۋا مۇئمىن سانىغان بولسىمۇ، لېكىن ئۇ بىزنىڭكى ۋەتىنىمىزگە تاجاۋۇز قىلغانلىقى ئۈچۈن ئۇ بىزنىڭ دۈشمىنىمىز ھېسابلىنىۋېرىدۇ. يەنى ئۇنىڭكى مەزھىپى، مىللىتى ياكى بولماي دىنىي ئېتىقادى كىم بولۇشىدىن قەتئىينەزەر، دۈشمەننى بەلگىلەش ئۇنىڭكى ئېتىقادىغا ياكى مىللىتىگە قارىتىلمايدۇ. پەقەت ئۇنىڭكى دۈشمەنلىك نەزەرىيىسى بىلەن ئۇنىڭ ھۇجۇم قىلغان، قىلماسلىقى بىلەن نېمە بەلگىلىنىدۇ. يەنى كىمكى ئۇنى بېسىۋېلىش نېمىسىدە ئۇنى ھۇجۇم قىلغان بولسا، زادى ھۇجۇم قىلغۇچى ياخشى نىيەتتە ھۇجۇم قىلمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ ھۇجۇم قىلغان دۆلەت ئۇنىڭكى ئۆزى دۈشمىنى بولۇپ ھېسابلىنىدۇ. ئۇنىڭ قارشى نېمە، تاقابىل تۇرۇش، ئۇنىڭ قارشى كۈرەش قىلىش، ئۇ ھۇجۇمغا ئۇچرىغۇچى دۆلەتنىڭكى ۋەزىپىسى بولۇپ قارىلىدۇ. ئەمدى مۇشۇنداق قىلىش ئارقىلىق، يەنى ھازىرقى موللىلارنىڭكى سېلىۋاتقان زىيىنى نېمە دېگەن ۋاقىتتا، زىيىنى مانا مۇشۇ ئىبارىلەر، مۇشۇ ھىدايىلەردىكى، شەرھ ۋاقائىلدىكى مۇشۇ ئىبارىلەرگە قاراپ تۇرۇپ، ئىمان كەلتۈرمىگەنلەرنىڭ ھەممىسى دۈشمەن دېگەن مانا مۇشۇ نەرسىنى ئاساس قىلىپ، ئىنسانلارغا، يەنى خەلقىمىزگە سۆزلىگەنلىكى ئۈچۈن، خەلقىمىز نېمە دەيدۇ دېگەن ۋاقتىدا، يەنى ئۆزى ئىمان ئېيتمىغان، مۇئمىن بولمىغان ئىنسانلارنىڭكى ھەممىسىنىڭ ئۆزىنى دۈشمەن قاتارىدا ساناقلىق ۋە شۇ قاتاردا سىياسەتنى ئاشتاق ئېلىپ مېڭىقلىق. مانا مۇشۇ ئۆزى ئېتىقادنىكى، مۇشۇ كۆز قاراشنىكى قۇلۇپ كېتىشلىك ۋە مۇشۇ كۆز قاراش بىلەن ئىنسانلىرىمىزنى مونوپول قىلىۋېلىقلىق. ۋە مۇشۇ سەۋەبتىن نېمە بولۇۋاتىدۇ دېگەن ۋاقتىدا، ھەقىقىي دۈشمىنىمىز بولغان، ۋەتىنىمىزگە تاجاۋۇز قىلىپ كىرگەن، خەلقىمىزنى ئۆلتۈرۈۋاتقان، ئۆزىمىزنىڭكى ئۆزى ئۇيغۇر كىملىكىنى ئۆزى يوق قىلىشقا ھۇجۇم قىلىۋاتقان، مۇشۇ ئۆزى بىزنىڭكى ئەشەددىي دۈشمىنىمىزدىن كۈرەش نىشانىنىڭ ئۆزىنى پۈتۈنلەي ئۆزى باشقا تەرەپكە بۇراپ، باشقا بىر ئىنسانلارنى دۈشمەن قىلىپ كۆرسىتىش ئارقىلىق، بىزنىڭ كۈرىشىمىزگە، يەنى مىللىي مۇستەقىللىق كۈرىشىمىزگە ناھايىتى ئېغىر زىيانلارنى كەلتۈرۈپ چىقىرىۋاتىدۇ. مىسال، ھازىر مۇشۇ ئافغانىستان، سۇرىيەدىكى قېرىنداشلارنىڭ ئۆزى، ئۆتكەندە بىر سۆزلەپتۇ. ئەمدى سۇرىيەدىكى ئۇرۇش تۈگىدى. ئەمدى بۇنىڭدىن كېيىنكى ئۇرۇشنىڭ ئۆزى مەككە، مەدىنە ۋە قۇدۇسقا قاراپ بولارمىش. ئاناڭنىڭ ھەققى بارمۇ ئۇ يەردە سېنىڭكى؟ نېمە ئىش قىلغانلىقى ئۈچۈن سەن ئۇ يەرگە بارىسەن، مىسال؟ سېنىڭكى قىلىدىغان ئىشىڭ ۋەتەندە خىتايغا قارشى قىلىشىڭ كېرەك. ئۇنىڭدىن باشقا بىزنىڭ ھېچقانداق دۈشمىنىمىز يوق دۇنيادا. ئۇ دۈشمەن بىزگە يېتىپ ئېشىپ كېتىۋاتىدۇ ھازىرقى ۋاقتىدا. سېنىڭكى ئۇ يەرگە بېرىپ، ئۇ غەربكە قارشى ئۇرۇش قىلىدىغان ياكى ئەرەبلەرگە ئۆزى قارشى ئۇرۇش قىلىپ، پۈتۈن ئۆز ئىنسانىيەتكە ئۇيغۇر دېگەننىڭ ئۆزىنى يوقىتىۋېتىشقا تېگىشلىك مىللەتكە دەيدىغان ھالەتكە ئەكېلىشىڭ ئۆزى مىللەتنىڭكى ئالدىدا ناھايىتى چوڭ جىنايەت ئۆتكەزگەنلىكىڭ، خائىنلىق قىلغانلىقىڭدىن باشقا نەرسە ئەمەس. يەنە بىر قىسىم موللىلار قۇرئانى كەرىمدە يەھۇد، نەسارا، مەجۇسى ۋە مۇشرىك دېگەن بۇ ئىسىملار بار. خىتاي دېگەننىكى ئىسمى يوق. ئۇنداق بولغاندىكىن، ئۇ قۇرئاندا ئۇلارنىڭ ئىسمى بولمىغاندىكىن، ئۇ خىتاينىكى، ئۇ خىتاي بىزنىڭكى دۈشمىنىمىز ئەمەس، مۇشۇ يەھۇد، نەسارا، مۇشۇ مەجۇسىلار، مۇشۇ بىزنىڭ دۈشمىنىمىز دەپ مىللەتنى مانداق ئۆزى قايمۇقتۇرۇۋاتقان شەرەپسىز موللىلارمۇ مەۋجۇت ئارىمىزدا. بۇ گەپنىڭ ئۆزى نەچچە قېتىم دېيىلدى، لېكىن مۇشۇنداق ئۆزى مىللەتنى مۇشۇ نېمە بىلەن، مۇشۇ قۇرئانى كەرىمدىكى بىز بىر قىسىم ئاتالغۇلارنى سۇيىئىستېمال قىلىش ئارقىلىق مىللەتنى ئۆزى باشقا بىر ئىنسانلارغا قارشى كۈرەش قىلىشقا تەرغىب قىلىش ۋە مىللەتنى كاللىسىنى ئاشۇنداق مونوپول قىلىش ئارقىلىق مىللەتنى ئازدۇرۇش ئىشلىرى ناھايىتى ئېغىر يۈز بەرمەكتە مىللىتىمىزنىڭ ئارىسىدا. ھە، ئۇنىڭدىن نېمە ۋە بۇ نېمە، بۇ كۆز قاراشلار مىللەتنىكى، يەنى مىللىتىمىزنىكى ھەقىقىي دۈشمەن كىم ئۇ؟ مىسال، مىللەت، نېمە، ھەقىقىي دۈشمەننىڭ ئۆزىنى توغرا تونۇيالماسلىق، توغرا تونۇيالماسلىق ۋە مىللەتنىڭ ئۆزىنى تامامەن ئۆزى باشقا بىر خالتا كوچىغا، باشقا بىر خاتا يولغا باشلاپ قويۇشتەك مۇنداق بىر ئىشنىڭ ئۆزىنى ئوتتۇرىغا چىقارماقتا. مىللىتىمىز ئاشۇنىڭ بىلەن تەمتىرەپ، ھازىرقى ۋاقتىدا ئۆزىنىڭ دۈشمىنى ئايرى قېلىپ قېلىپ، پالان يەردە جاھاد باركەن دېسە، ئاشۇ يەرگە بېرىپ ئۆلسە خۇددى جەننەتكە كىرىدىغاندەك، شۇنداق ئۆزى ئارزۇ ئارمانلار بىلەن مېڭىقلىق. ئۆتكەندە، مەسىلەن، سۇرىيەنىڭ ئۇرۇشى باشلانغان ۋاقتىدا، مۇشۇ نېمىنىكى، تۈركىيەدىنمۇ نۇرغۇن ئادەمنىڭ كەتكەنلىكىنى ئاڭلىدۇق، مىسال. ئاشۇ يەرگە بېرىپ ئۆلسە جەننەتكە كىرىدىغانلىقىنى ھېس قىلىپ كېتىۋاتقان ئادەملەر. ئۇنىڭغا ئۆزى تەشۋىق قىلىۋاتقان بىر قىسىم موللا بار. بۇ موللىلارمۇ ئاشۇ خىتاينىڭكى يانتايىقى بولۇپ، مىللەتنى يوقىتىش ئۈچۈن خىتاي بىلەن بىر سەپتە تۇرۇپ، ئۆزى ئاللانى دەسمىيە سېلىپ تۇرۇپ، مۇشۇنداق ئۆزى خىتايغا ياردەم بېرىۋاتقان، مىللىتىمىزنى يوق قىلىش ئۈچۈن ئۆزى ھەسسە قوشۇۋاتقان مۇناپىقلار بار ئارىمىزدا. قۇرئان ئىنسانلارنى ئىنسانلىقتا بىرلىككە كېلىشنى، ئىنسانلىقتا بىرلىككە كېلىش ۋە ئىنسانلىقتا بىر-بىرىنى ھۆرمەتلەپ ياشاش ۋە دىنىي ئېتىقاد سەۋەبىدىن بىر-بىرىنى دۈشمەن تۇتماسلىق قاتارلىق ئىشلارغا بۇيرۇسا، پىرىنسىپلارغا بۇيرۇسا، بىزنىڭكى بۇ دىنىي ساھەدىكى ئىنسانلار مانا مۇشۇ ئۆزى مۇشۇنداق كىگىز كىتابلارنىڭكى سەۋەبى بىلەن بۇ ئىنسانلىرىمىزنى قانداق قىلىۋاتىدۇ دېسە، ئۇنى ئېتىقاد سەۋەبلىك بىر-بىرىنى دۈشمەن تۇتۇش. ھازىرقى ۋاقىتتا مىسال، شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى دەپ قۇرۇپتۇ پارتىيىسىنىڭ ئۆزىنى. ئەمدى ئۇ يەردە مىسال، ئىسلام دېگەنلىكتىن ئەمدى لا ئىلاھە ئىللاللا دېگەن ئۆزى ئادەم بولۇشى كېرەك دېمەكچى ئەمدى. ئۇنىڭدا ئىمان دېمەي، ئىسلامنىڭ ئۆزىنى ئىماننىڭ ئورنىدا ئىشلىتىدۇ. ناماز ئوقۇيدىغان ئادەم بولۇشى كېرەك. بىزنىڭكى مىللىتىمىزچۇ دېگەن ۋاقىتتا ئۇ مىللەتنىڭ ئىچىدە نۇرغۇن ئادەملەر ئۇنداق ھېلىقى ئىمان دېگەننى بىلمەيدىغان ھالەت بولۇپ كېتىپتۇ. ھازىر مەسىلەن، چوڭىيىۋاتقانلار تېخىمۇ بىلمەيدۇ. باشقا دىنغا كىرىۋالغانلارمۇ بار. ئەمما ئۇلارنىڭ ئۆزى نېمە دېگەن ۋاقتىدا، ئۇلارنىڭ ئۆزىنىمۇ دۈشمەن ھالىتىگە ئەكىپ قويغۇلۇق. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، دىنىي ئېتىقاد سەۋەبلىك بىر-بىرىنى دۈشمەن ھالىتىگە ئەكېلىش، دۈشمەن تۇتۇش، بۇ قۇرئانى كەرىم قاتتىق چەكلىگەن نەرسە. بۇنىڭ ئۆزىنى دىنىي ئېتىقاد سەۋەبلىك دۈشمەن تۇتۇش بىلەن مونوپول قىلىپ، مىللىتىمىزنى قايمۇقتۇرۇۋاتقان ئىنسانلار ناھايىتى كۆپ. بۇ ئۆزى قۇرئانى كەرىمگە تامامەن زىت. قۇرئانى كەرىمگە ئۆزى، قۇرئانى كەرىم قاتتىق چەكلىگەن بىر نەرسە. شۇنىڭ ئۈچۈن بۇ بىزنىكى مۇشۇ نېمىدىمۇ، مەسىلەن، قۇرئانغا ئاساسەن دۆلەتچىلىك دېگەن ماۋزۇدىمۇ بىرەر قۇر مۇشۇنى دەپ ئۆتتۇق. بۇنداق ئۆز گەپلەرگە يەنە دىنىي سەۋەبلىك، يەنى دىنىي سەۋەبلىك دېگىنىمىز ئېتىقاد سەۋەبلىك، يەنى ئېتىقاد سەۋەبلىك دۈشمەن تۇتۇش ئىشلىرىنىڭ ئۆزىنى تامامەن تاشلاش ۋە ئۇنتۇپ كېتىش، ھەر ئادەمنىڭكى ئېتىقادى ئۆزىنىڭ شەخسىي ئىشى دەپ تونۇش، بۇ ئۆزى قۇرئانى كەرىمنىڭكى ناھايىتى بىزگە كۆرسەتكەن توغرا بىر ئۆزى يولى. يەنى بىز مۇشۇنداق قىلغان ۋاقتىدا ھەممە ئادەم بىلەن چىقىشالايمىز. ئۇ قايسى مەزھەپتە بىزنىڭ ئىشىمىز يوق. ناماز ئوقۇمدى، ئوقۇمامدى، ئۇنىڭ بىلەن ئىشىمىز يوق. ئۇ بىز شەرقىي تۈركىستانلىقلار بولسا، خىتايلار بولمىسا، شەرقىي تۈركىستانلىقلار بولسا، ئۇنىڭ بىلەن ئۆزى بىر سەپتە تۇرۇپ، بىز ئۆزى ۋەتىنىمىزنى ئازاد قىلىش، ئۆزىمىزنىڭكى مەجبۇرىيىتى ۋە ئاللا تائالا بۇيرۇغان بىر پەرز. بۇنى قىلماستىن بىز مەزھەپنىڭ ئىچىگە كىرىۋېلىپ، ئېتىقادنىڭ ئىچىگە كىرىۋېلىپ، ھەر نەرسىگە ئېتىقاد بىلەن قاراپ، ئۇ ئادەم ئاللاغا ئىشىنەمدۇ، ئىشەنمەمدۇ؟ ئۇ ئادەم ناماز ئوقۇمدۇ، ئوقۇمامدۇ؟ ئۇ ئادەم روزا تۇتامدۇ، تۇتمامدۇ دەپ، بۇنىڭ ئۆزىنى ئاساس قىلىپ تۇرۇپ، ئىنسانلارنىڭ ئۆزىنى بۇنداق تاللاش، ئۇنداق قىلمىغانلارنىڭ ئۆزىنى ئۆزىگە دۈشمەن ھېسابلاش، بۇ بۇ قۇرئانى كەرىمدە قاتتىق چەكلەنگەن بىر نەرسە. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى سىياسەتنى بۇنداق كۆز قاراشلار بىلەن مونوپول قىلىۋېلىش، ئۇ قۇرئانى كەرىمگە تامامەن ئۆزى خىلاپلىق قىلغانلىق، قۇرئانى كەرىم قارشى چىققانلىق بولۇپ ھېسابلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ سۆزلەۋاتقان ئىنسانلارنىڭكى گېپىنى بىرىنچى توغرا خاتالىققا دىققەت قىلىشىمىز لازىم، ئىككىنچى ئەمەلىي ھاياتقا سېلىپ بېقىشىمىز لازىم. ئەمەلىي مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە ئۇ نەرسە ئاقامدۇ ئاقمامدۇ؟ ھازىر ئاشۇلارنى دەۋاتقان گېپى دۇنيادا ئاقامدۇ ئاقمامدۇ مىسال؟ بۇنىڭغا ناھايىتى دىققەت قىلىشىمىز لازىم. قۇرئانى كەرىمدىكى پۈتۈن ئايەتلەرنىڭ ئۆزىنى ئەمەلىيەت بىلەن، يەنى ئىنسانىيەتنىڭكى دۇنيادا قىلىۋاتقان ئىش ھەرىكەتلىرى بىلەن تەرجىمە قىلىپ كۆرۈشىمىز لازىم. شۇ ۋاقىتتا قۇرئانى كەرىم ئىنسانلارنىڭكى سۆز ھەرىكەتلىرىنىڭ ئۆزىنى قانداق ئۆزى چۈشەندۈرۈپ بېرىدۇ، قانداق قىلغان توغرا ئىش قىلغان بولىمىز، قانداق قىلغان توغرا سۆزلىگەن بولىمىز، بۇنى قۇرئانى كەرىم بىزگە بەلگىلەپ بېرىدۇ دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئاخىرىدا دىنچىلارنىڭكى بۇ سىياسەت ساھەسىدىكى مەسىلىلەرنى، سىياسەتنى تامامەن مۇشۇ ئېتىقاد بىلەن مونوپول قىلىۋالغان تەرەپلىرىگە مىللىتىمىز كۆپ بېرىلىپ كەتمەسلىكى كېرەك. مىللەت پۈتۈن ئۆزى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۆزىنى ئورتاق ئۆزى بىر ئىنسانلىق نۇقتىسىدا بىر ئۆزى نېمە قىلىش، چۈشىنىش ۋە ئىنسانلىق نۇقتىسىدىن ئۇلارنىڭ ئۆزىگە مۇئامىلە قىلىش، ئۇنىڭكى شەخسىي ئىشلىرىغا، شەخسىي ئىشلىرى دېگىنىمىز، يەنى ئېتىقادىي ئىشلىرىغا، ناماز ئوقۇش، ئوقۇماسلىق ئىشلىرىغا ئارىلاشماسلىق، ئۇنىڭ ئۆزى خۇدا بىلەن ئۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ شەخسىي ئىشى، ما جەمئىيەتنىڭ ئارىسىدىكى ئىش ئەمەس دەپ چۈشىنىش ۋە جەمئىيەتنىڭ ئارىسىدا، جەمئىيەتچۇ دېگەن ۋاقىتتا شەرقىي تۈركىستان خەلقى جەمئىيىتىنىڭكى ئارىسىدا پەقەت ئۆزى ئىنسانلىق نۇقتىسىدىن، بىر مىللەت ياكى بىر خەلق بولۇش نۇقتىسىدىن قاراش ۋە شۇ ساھەدە ئۆزى بىرلىشىش ۋە شۇ بىرلىك بىلەن دۈشمىنىمىزگە قارشى كۈرەش قىلىش، بۇ بىزنى غەلىبىگە ئاپىرىدىغان بىر ناھايىتى ياخشى بىر يول. يەنى بىز ئۇ يەردە مەزھەپنى، مىللەتنى ھەر خىل، بىزنىڭ ئارىمىزدىمۇ، مىسال، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئارىسىدا ئۇيغۇرلار، قازاقلار، قىرغىزلار، ئۆزبەكلەر، يەنە تاتارلار دېگەندەك خېلى جىق ئۆزى 13 مىللەت بىزنىڭ ۋەتەندە نېمە قىلىدۇ. شۇنىڭ ئىچىدە پەقەت بىزنىڭ دۈشمىنىمىز نېمە دېگەن ۋاقىتتا خىتاي. خىتايدىن باشقا ھەممە ئۆزى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھەممىسى بىلەن ئورتاق ئۆزى مۈرىنى مۈرىگە تىرەپ، بىر مىللەت بىز دەپ ئولتۇرۇپ، ئاشۇ ۋەتەندە ھەممىمىزنىڭ ئورتاق ھەققى بار. ئاشۇ يەرنى ئازاد قىلىش ھەممىمىزنىڭ ئورتاق ۋەزىپىسى ۋە مەجبۇرىيىتى ۋە ئاللا تائالا بۇيرۇغان بىر پەرز دەپ ئولتۇرۇپ، بىز ھەممىمىز ئورتاق ئۆزى بىر كۈچكە ئايلىنىپ كۈرەش قىلىش، مانا بۇ قۇرئانى كەرىم كۆرسەتكەن سىياسەت. ئەگەر ئۇنىڭ سىرتىغا چىقىپ، مەزھەپچىلىكنى بازارغا سالساق، دىنچىلىكنى بازارغا سالساق، بۇ ئۆزى قەتئىي بولمايدۇ. بۇنىڭ ئارقىلىق مىللەتنىڭكى بۇ يولىدىكى سىياسەتنى مونوپول قىلىۋېلىش، بۇ ناھايىتى ئېغىر بىر جىنايەت ھېسابلىنىدۇ ۋە بەك ئېغىر بىر خاتالىق. مىللەتنىڭ ئالدىدا خائىنلىق، ئاللانىڭ ئالدىدا ئۆزى بىر جىنايەتچى، خىيانەتچى بولۇپ ھېسابلىنىدۇ بۇنداق ئادەملەر. خوش. ئاللا رازى بولسۇن. بۇ ئەمدى ھېلىقى بىزنىڭكى ماۋۇ ئەرەب ياكى باشقا مىللەتلەر بىزنىڭ دۈشمىنىمىز ئەمەس، يا غەرب ياكىچۇ. بىزنىڭكى بىردىنبىر دۈشمىنىمىز خىتاي دېسە، بۇلار خىتاي، قۇرئانى كەرىمدە خىتاي دەپ يېزىقلىق ئەمەس، ئۇنىڭدا شۇ يەھۇدىي، ناسارا دەپ يېزىقلىق. شۇڭا ئۇلار بىزنىڭ دۈشمىنىمىز، ئۇلار ئاللانىڭ دۈشمىنى بولغاندىكىن، بىزمۇ ئۇلارنىڭكى تەبىئىي مۇسۇلمان بولغاندىكىن، بىز ئۇنىڭ دۈشمىنى بولۇپ كېتىمىز، بىز شۇنىڭ دۈشمىنى، ئۇلار بىزنىڭ دۈشمىنىمىز دەپ، مانا دۈشمەن تۇتىدۇ. بۇنىڭغا نېمە دەيلى؟ ئەلۋەتتە، ھېلىقى ئۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، ئۇ يەردە ئاللا تائالا ئۇ كاپىرلارنى، يەھۇد نەسارالارنى مېنىڭ دۈشمىنىم دېگەن يەرمۇ يوق. چۈنكى ئاللاغا دۈشمەن بولالايدىغان بىر مەخلۇق يوق دۇنيادا. دۈشمەن دېگەننىڭ ئۆزى بىزنىڭ ئالدىمىزغا مىسال، بىر كالا يا ئېشەك ياكى بىر توڭگۇز بولسۇن، قىلسا، ئاشۇ توڭگۇز مېنىڭ دۈشمىنىم، كالا يا ئېشەك مېنىڭ دۈشمىنىم دېمەيمىز. نېمىشقا دېگەن ۋاقىتتا ئۇ بىزگە دۈشمەنلىككە يارىمايدۇ. ئۇنىڭ ئۆزى قورالنى گومىدا مېڭىسىگە بىرنى ئاتساق، ئۇ بىزنىڭ ئالدىمىزغا قورال كۆتۈرۈپ كېلەلمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ بىزنىڭ دۈشمىنىمىز ئەمەس. ئۇنى يىرتقۇچ دەپ قارايدۇ شۇڭا بىزدە. ئەمما بۇ دۈشمەن دېگەن نېمە دېگەن ۋاقىتتا ئۆزىمىز بىلەن تەڭ سەۋىيەدىكى بىر ئىقتىدار ئىگىسى بولغان ئىنسانلار كەلگەن ۋاقىتتا ئۇ بىزنىڭ دۈشمىنىمىز بولالايدۇ. ئىنسانلار قانداق قىلىپ ئاللانىڭ دۈشمىنى بولدى؟ قۇرئانى كەرىمدە ئەدۇۋەللا دېگەن سۆزنىڭ ئاخىرىسىدا ۋە ئەدۇۋەكۇم دېگەن ئايەت بار. بۇ نېمە دېگەن بولدى؟ يەنى سىلەرنىڭ دۈشمىنىڭلار دېگەن گەپ ئۇ يەردىكى نەرسە. بۇ ئاللانىڭ دۈشمىنى دېسە، ئاللاغا قارشى بىر ئوق ئېتىپ، ئاللانىڭكى ئۆزى ئەرشىسىنىڭ ئۆزىنى ئىشغال قىلىمەن دەپ يۈگۈرۈپ يۈرگەن بىر ئىنساننى تەسەۋۋۇر قىلمايمىز. چۈنكى ئاللاغا ئوق ئاتىدىغان، ئاللا بىلەن ئۆزى سوقۇشىدىغان ئۇنداق بىر مەخلۇق ھېچبىر يەردە يوق. ئۇ مۇمكىنمۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئاللانىڭ دۈشمىنى ھېسابلانمايدۇ ئۇ ئادەملەر. ئاللاغا دۈشمەن بولۇش، ئۇ ئەسلا مۇمكىن ئەمەس. ھېلىقى بىز قۇللۇق نېمىسىدە بىر مۇنچە نەرسىلەرنى چۈشەندۈرگەن، ئاللانىڭ قۇلى دېگەن ئىبارىگە قارىتا، ئاللانىڭ قۇلى بولۇشمۇ، ئاللا بىلەن تەڭ ئىقتىداردىكى ئىنسانلار ئاللاغا قۇل بولالايدۇ. ئاللا بىلەن تەڭ ئىقتىداردا ھېچقانداق بىر مەخلۇق يوق. ئانداق بولغاندىكىن ئۇ نېمە دېگەن ۋاقىتتا، ئاللانىڭ مۈلكى. ئاللا تائالا ئۇنى پۈتۈن كائىنات مېنىڭ مۈلكۈم دېدى. ئۇنداق بولغاندىكىن كاپىرمۇ ئاللانىڭ مۈلكى، ئاللا ياراتقان بىر مەخلۇق، يەھۇد نەسارامۇ ئاللا ياراتقان مەخلۇق. ئۇ ئەسلا ئۆزى ئاللانىڭكى دۈشمىنى بولالمايدۇ. دۈشمەن دېگەننىڭ ئۆزى ئوخشاش ئىقتىداردىكى مەخلۇق بىر-بىرسىگە ھۇجۇم قىلغان ۋاقتىدا دۈشمەن بولدى. مىسال. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى بىزنىڭ دۈشمىنىمىز نېمە دېسە، ئۇ باشقا دۆلەتتىن كىرىۋالغان ياۋا توڭگۇزلار ياكى شىر يولۋاسلار بىزنىڭ دۈشمىنىمىز ئەمەس. ئۇ يەر دۈشمەن نېمە دېگەن ۋاقىتتا، بىز بىلەن تەڭ ئىقتىداردىكى بىر ئىنسان سۈپىتىدىكى خىتاي. ئۇ بىزنىڭ دۈشمىنىمىز. يەنى بىر يەرگە بىر باشقا دۆلەتتىن بىقوتان ئۆزى بىر ياۋا توڭگۇزلا كىرسە، دۈشمەن كىردى دېمەيدۇ ھېچقانداق بىر دۆلەت. مەسىلەن، ئامېرىكىغا مېكسىكىدىن مىڭلىغان ئۆزى بىر ياۋا توڭگۇزلار كىرسە، مېكسىكىدىن دۈشمەنلەر كىردى دەپ قارىمايدۇ. بىر مۇنچە ياۋا توڭگۇزلار كىردى دەيدۇ. ۋاقتى كەلسە ئېتىۋاتىدۇ، ۋاقتى كەلسە قويۇۋېتىدۇ. ئەمما مېكسىكىلىقلار قورالنى كۆتۈرۈپ ئاياغ كىرگەن ۋاقتىدا، ئۇ نېمە دەيدۇ دېگەن ۋاقتىدا، ئەمدى دۈشمەن كىردى دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ھېلىقى ئاللاغا دۈشمەن بولۇش ئۇ ئىنسانغا ئەسلا مۇمكىن ئەمەس. ئىنسان بولسۇن، پەرىشتە بولسۇن، كائىناتتىكى ھەر قانداق نەرسە ئاللاغا دۈشمەن بولالمايدۇ. چۈنكى ئۇ ئاللاغا دۈشمەن بولۇش ئىقتىدارىغا ئىگە ئەمەس ئۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ دۈشمەنلىك سەۋىيەسىنى بىلىش لازىم. بىز ئادەتتە، مەسىلەن، ماڭا ھازىر يېڭى تۇغۇلغان ياكى بىر 2-3 ئايلىق بولغان بىر بالىنىڭ ئۆزى، سېنىڭ دۈشمىنىڭ دېسە، مەن قانداق ئۇ ماڭا دۈشمەن بولىدۇ؟ ئۇنى مەن قانداق ئۆزۈمگە دۈشمەن ھېسابلايمەن؟ يەنى قۇرئاندا خىتاي دەپ يازمىسىمۇ، ئۇ ھەتتا ئاللانىڭ دۈشمىنى، يەنى سىلەرنىڭ دۈشمىنىڭ دېگەن ئايەتلىرىدىمۇ ئۇ ھېلىقى يەھۇدىي خىرىستىيان بولۇپ قالغانلىقى ئۈچۈن ئاللانىڭ دۈشمىنى ياكى بىزنىڭ دۈشمىنىمىزگە ئايلىنىپ قالمايدۇ-دە. ئۇلار ھېلىقى تىنچلىقنى ئەمەلگە ئاشۇرىدىغان سۈلھىلەرنى، شەرتنامىلەرنى يىرتىپ تاشلاپ، بۇ مۇسۇلمانلارنىڭكى قۇرغان نېمىسىگە، ھېلىقى مەدىنىدىكى مۇسۇلمان ھەم يەھۇدىي ھەم خىرىستىيانلار بىرلىشىپ قۇرغان، ۋە دىنسىزمۇ بار-دە ئۇنىڭ ئىچىدە. ئاشۇ دۆلەتنىڭ تىنچلىقىغا قارشى چىققانلار، شۇنداقمۇ يا؟ شۇ تۈپەيلىدىن ئاينىدا بولىدۇ. ئەلۋەتتە. ئۇ ھېلىقى يەھۇد نەسارانى ئۇ يەردە كۆرسەتكەن نېمە دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىسىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاكىمىيىتىگە قارشى چىققان ئىنسانلار شۇ يەردىكى يەھۇد نەسارا بولغان. شۇ يەردىكى يەھۇدلار ۋە شۇ يەردىكى مەككە مۇشرىكلىرى بولغان. ئۇنىڭ ئۈچۈن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاشۇ ساڭا قارشى چىقىۋاتقان ئاشۇ يەھۇدلار، ئاشۇ يەردىكى مۇشرىكلار، ئاشۇ سېنىڭ دۈشمىنىڭ، ئاشۇنىڭغا قارشى كۈرەش قىل دېيىشلىك. ئۇ بىزگە نېمىنى كۆرسىتىدۇ دېگەن ۋاقىتتا، پەيغەمبەرگە قارشى چىققان ئىنسانلار، پەيغەمبەرنىڭ ھاكىمىيىتىگە قارشى چىققان ئىنسانلار، ئۇ ھاكىمىيەتكە دۈشمەن بولغان بولسا، بىزنىكى، بىزگىچۇ دېگەن ۋاقىتتا، بۇ مەككە مۇشرىكلىرى، بۇ يەھۇد نەسارا بىزنىڭ ۋەتىنىمىزنى بېسىۋالغىنى يوق. بىزنىڭ ۋەتىنىمىزنى كىم بېسىۋالدى؟ بىزگە كىم قارشى چىقتى؟ خىتاي. خىتاي. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، بىز ئۇنى تەتبىق قىلغان ۋاقىتتا ئېنىق چىقىپ تۇرىدۇ. پەيغەمبەر قارشى چىققان ئاۋۇ ئىنسانلار، قارشى تۇرغان ئىنسانلار ئۇ دۈشمەن بولغان بولسا، بىزگە قارشى تۇرغان، بىزنىڭ ياشىشىمىزغا ھەتتا قارشى تۇرۇۋاتقان دۈشمەن كىم ئۇ دېگەن ۋاقىتتا خىتاي. دېمەككى، خىتاي بىزنىڭ دۈشمىنىمىز دېگەن گەپ بولدى. شۇنىڭ ئۈچۈن بۇ قۇرئانى كەرىمدىكى بۇنداق مەسىلىلەرنى تەتبىقلاشنىمۇ بۇ ناھايىتى ياخشى بىلىش كېرەك. بىر يەردە ئۆزى بىر ئاللاغا ئىشىنىدىغان بىر ئىنسانلارغا يا باشقا بىر ئىنسانلار دۈشمەن بولغان بولسا، ئۇنى، مەنمۇ ئاللاغا ئىشىنەتتىم، ئاشۇنىڭ ئۆزى مېنىڭمۇ دۈشمىنىمكەن دەپ تونۇش، ئۇ پۈتۈنلەي خاتا. ئۇ شۇ ئادەمنىڭ دۈشمىنى. مەسىلەن، پەلەستىنلىكنى مىسالغا ئالساق، پەلەستىنلىك بىلەن ئۆزى ئىسرائىل ئىككىسى بىر-بىرسى بىلەن ئۇرۇش قىلىدۇ. قىلغاندىن كېيىن ئۇ ئىسرائىلنىڭ، ئۇ پەلەستىنلىكنىڭ دۈشمىنى. ئەمما ئىسرائىل كېلىپ بىزنىڭ ۋەتىنىمىزگە ئوق ئاتقىنى يوق. ياكى ئۇيغۇرلارغا ئۆزى زىيانكەشلىك قىلغىنى يوق. ھەتتاكى بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدا ئۇيغۇرلار تەرەپتە تۇرۇۋاتىدۇ، يەھۇدىيلار. ئۇنداق بولغاندىكىن ئۇ بىزنىڭكى ئەسلا دۈشمىنىمىز ئەمەس. ھەتتاكى ئۇ بىزنىڭكى ئىستراتېگىيەلىك بىر ئورتىقىمىز دېسەكمۇ بولىدۇ بەزى ۋاقىتتا. ئۇنى ھېچبىر زامان بىز ئۆزى بىزنىڭ ۋەتەنگە ھۇجۇم قىلمىغاندىكىن، ئۇنى بىز دۈشمەن دېيىشىمىزگە ئەسلا بولمايدۇ. بىزنىڭ دۈشمىنىمىز نېمە دېگەن ۋاقتىدا، ئاشۇنىڭدىن مەلۇم بولدىكى، بىزنىڭ دۈشمىنىمىز خىتايكەن. خىتايدىن باشقا ھېچقانداق بىر دۈشمىنىمىز يوق. ھەم بولۇشىمۇ ئارتۇقچە بىر ئىش. بىزگە ئوخشاش ئۇرۇق ئەتلىك بىر ئىنسانلارغا ئۇ بەش پاتمان دۈشمەننىڭ ئەسلا كېرىكى يوق. يەنى زالىمنىڭكى ياكى مەزلۇمنىڭكى مىللىتى، دىنى ياكى شۇ، بۇنداق ئايرىمايمىز-دە. ئەگەر كىم كىمگە زۇلۇم قىلغان بولسا، زۇلۇم قىلىشنىڭ ئۆزى خاتا. بۇ ئەلۋەتتە. توغرا. زالىم كىم بولسا، مەزلۇمنىڭ دۈشمىنى شۇ دېگەن گەپ. مىسالدا، بىزگە زۇلۇم قىلىۋاتقان خىتاي، ئۇنداق بولغاندا بىزنىڭ دۈشمىنىمىز خىتاي دېگەن گەپ. بۇ يەردە بىزگە ھۇجۇم قىلىپ، قۇرئاندا «فاعتدوا عليهم بمثل ما اعتدى عليكم» دېگەن ئايەتلەر بار، نۇرغۇن يەردە بار بۇ. بۇنداق ئايەتلەرگە قارىغان ۋاقىتتا نېمە دېگەن ۋاقىتتا، سىلەرگە كىم ھۇجۇم قىلغان بولسا، سىلىنى كىم بېسىۋالغان بولسا، كىم زىيانكەشلىك قىلسا، شۇ سىلىنىڭ دۈشمىنىڭ دېگەندىكىن، بۇنىڭدىن بىزگە ئېنىق چىقىپ تۇرىدىغۇ ئەمدى. بۇ يەر سۈرىيەگە كېلىپ، باشقا بىر مىللەتكە قارشى ئوق ئېتىشقا ھېچقانداق ھاجەت يوق. تامام، بۇ يەردە ئەسكەرلىكنى ئۆگەنسۇن، قورال ئېتىشنى ئۆگەنسۇن، ياساشنى ئۆگەنسۇن. ئەيۋاللا، ئۇلارنىڭ ئۆزى ھەممىسى زادى ناھايىتى ياخشى بىر ئىش. ئەمما ئۇ يەردە سەن ئۇ ياخشى ئىشنى قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە سېنىڭ دۈشمىنىڭ بولمىغان ئىنسانلارغا قارشى تۇرۇش، ئۇنىڭغا قارشى ئوق ئېتىش، ئۇ پۈتۈنلەي ئۆزى بۇ خاتا بىر ئىش. يەنى ئۆزى ئۇيغۇر مىللىتىگە قىلغان بىر زىيانكەشلىك. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، ئۇ قىلغان ئىشىڭ پۈتۈن ئۇيغۇرغا ۋاكالىتەن بولىدىغان بىر ئىش. ئۇيغۇرنى دۈشمەن تۇتۇشقا، ئۇيغۇرنى ئۇ مىللەتكە يەنە دۈشمەن قىلىشقا سۆرەپ بارىدىغان بىر نەرسە. ئۇنىڭ، ئۇ ۋاقىتتا نېمە بولدى؟ ئۇيغۇرنىڭ مىللىتىنىڭ دۈشمىنى كۆپىيىدۇ دېگەن گەپ. بىر تال دۈشمەنتى ئەمدى خىتاي، ئۇنىڭدا ئىككى دۈشمەنگە، ئۈچ دۈشمەنگە ئايلىنىدۇ ئۇ ۋاقتىدا. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، دۈشمەننى توغرا تونۇش ناھايىتى بەك مۇھىم ۋە ئۇنىڭغا توغرا ئۆزى مۇئامىلە قىلىش، توغرا قارشى تۇرۇش، توغرا كۈرەش قىلىش، ئۇنىڭدىن بەك مۇھىم بىر نەرسە. يەنى سەن زالىمنى يوقىتىمەن دەپ، يەنە ئۆزۈڭ زالىم بولساڭمۇ بولمايدۇ، شۇنداققۇ؟ ئەلۋەتتە. زۇلۇم قىلساڭ بولمايدۇ. كېيىن باشقىلار سېنى ماڭا زۇلۇم قىلدى دەپ يەنە ساڭا قارشى تۇرىدىغان گەپ. مەن ھەقلىق دەپ شۇ. ئاللا رازى بولسۇن. گەرچە شۇ قۇرئان كەرىمدە خىتاي دەپ يازمىغان بولسىمۇ، شۇ زالىم ئۇ بىزنى مۇستەملىكە قىلىۋالغانلىقى ئۈچۈن، ئۇ بىزنىڭ دۈشمىنىمىز ئىكەنلىكى ئېنىق. ھەتتا مۇشۇ قېرىنداشلارنىڭ ئىچىدە مەيلى تاغدىكى بولسۇن، باغدىكى بولسۇن ياكى مەن سىياسەت قىلىۋاتىمەن دېگەنلەر بولسۇن، مۇشۇلار بىر-بىرىگە مۇشۇ نەرسىنى ئېنىق قىلىپ بولالماي، بىلدۈرۈپ بولالماي، يېرىپ كېتىدۇ شۇ. نېمىشقا دېگەن چاغدا ھەممە نەرسىنى ئېتىقاد، ئىمان نۇقتىسىدىن، ئاشۇ رۇجەكتىن قاراپ قىلغاچقا، ئۆزلىرىنىڭ ئىچىدىكى بۆلۈنمىشلىكمۇ شۇ. يەنى ئۇنىڭ ئېتىقادى بىلەن يەنە بىرسىنىڭ ئېتىقادى ئوخشىمايدۇ. بىرسى بەلكىم ۋاھابىيدۇ، يەنە بىرسى سەلەفىيدۇ، قوراللىق سەلەفىيدۇ، يەنە بىرسى سوپىيدۇ ئەمدىچۇ. مۇشۇنداق دېگەندەكچۇ. يا ئۇمۇ شۇ ئېتىقاد نېمىلىرىنى ئاساس قىلىۋالغاچقا بولۇۋاتقان ئىشلاركەن. بۇ پەقەتلا سىرتقى دىپلوماتىك مۇناسىۋەتلىك ئەمەس، ئۆزىمىزنىڭ ئىچىدىكىمۇ تىنچلىقنى ئەمەلگە ئاشۇرۇش، بىرلىشىشنى، بىرلىكنى ئەمەلگە ئاشۇرۇشتا بەك مۇھىم نۇقتا ئىكەن. ئاللا رازى بولسۇن. ئەخمەتجان شۇڭا بۇ بىزنىڭكى دىنچىلارنىڭ ئۆزى قۇرئانى كەرىمنى مۇشۇنداق ئۆزى قۇرئانى كەرىمدە بولمىغان ئىدېئولوگىيەلەر بىلەن مونوپول قىلىش ئارقىلىق مىللىتىمىزگە قۇرئانى كەرىمدىكى توغرا بىر ئۆزى سىياسەتنى باشقا بىر نەرسىگە ئايلاندۇرۇپ، مىللىتىمىزنى ئۆزى باشقا بىر نەرسىگە، باشقا بىر مىللەتلەرگە ياكى ئانداق قارشى قويۇش ئارقىلىق خىتاينىڭكى نېنىغا ياغ سۈركەيدىغان مۇنداق ئۆزى ئىشلارنى قىلىقلىق. بۇ ناھايىتى ئۆزى ئېغىر بىر جىنايەت بۇ. شۇڭا قاتتىق ھوشيار بولۇشىمىز كېرەككەن. ئەخمەتجان، سوئال بىر نەرسە بارمۇ، ئاداش؟ ئەلۋەتتە. سەن ئۆزۈڭ توغرا ئادەم بول دېگەن گەپ. بۇ قۇرئاندىكى نەرسە، قۇرئاندىكى ئۇ نەرسە، پىرىنسىپىچۇ. سەن ئۆزۈڭ توغرا ئادەم بول، باشقىلارغا توغرا مۇئامىلە قىل. بولدى، شۇ ساڭا يېتىدۇ دېگەن گەپ. سىرتقا نېمە قىلغان ۋاقتىدا. بۇ قەدەر يەنە گۈزەلدە يەنە. بۇنى بىزدىن باشقا مىللەتلەر قىلىۋاتىدۇ، مەسىلەنچۇ. مەسىلەن، ئۆزىنىڭكى پەلەستىننى قۇتقۇزۇش ئۈچۈن، مەسىلەن، خىتاينىڭ كومپارتىيە بىلەن كۆرۈشۈۋاتىدۇ. ياكى بولمىسا سۈرىيەمۇ شۇنداق، باشقا دۆلەتلەرمۇ شۇنداق-دە. نېمىشقا تاشقى سىياسەتتە شۇ مەنپەئەتنى ئاساس قىلىدۇ؟ ئەلۋەتتە، ھەر قانداق بىر دۆلەت ئۆزىنى كۈچلەندۈرۈشنى ئويلايدۇ-دە. مەسىلەن، ھازىرقى ۋاقتىدا سۈرىيەدە ئاشۇ قېرىنداشلىرىمىز تۇرۇۋاتىدۇ. ئاللا ساقلىسۇن، ئەمما بىر كۈنسى شۇ سۈرىيە ھۆكۈمىتى، سۈرىيە دۆلىتىگە مەنپەئەت كېرەك بولۇپ قېلىپ، خىتاي ئۇنىڭغا ئاشۇ 10 مىڭ ئۇيغۇرنى بەرسە، بوغدەك دەرىجىدە بىر ئۆز پايدىنى بېرىپ قالغان ۋاقتىدا، ئۇ سۈرىيە ھۆكۈمىتى ئۇنى سېتىۋاتمايدۇ دەپ ھېچكىم گارانتىيە قىلالمايدۇ. بۇرۇنقى ۋاقتىدا قالايمىقانچىلىق بار ۋاقتىدا ئۇلار ئۆزىنىڭكى كىملىكىنى ساقلاپ تۇرالايتتى. قالايمىقانچىلىق داۋام قىلغان بولسا، ئۇلار قوراللىرىنى تۇتۇپ تۇرالىغان بولاتتى. ئەمما بۇنىڭدىن كېيىنچۇ دېسە، ھاكىمىيەت مۇستەھكەملەنگەنسېرى قولىدىكى قورال ھەممىسى كېتىدۇ. چۈنكى قورالنى قويۇپ قويسا، ئۇ يەردە ھاكىمىيەتكە قارشى چىقىدىغان ئىشلار چىقىدۇ. ھاكىمىيەت ئۆزىنىڭكى خاتىرجەم، تىنچ بىر جەمئىيەتنى بەرپا قىلىش ئۈچۈن ئۇ قولىدا قورالنىڭ ئۆزىنى بىر-بىرلەپ يىغىۋالىدىغان گەپ. يىغىۋالغاندىن كېيىن ئۇ يەردە ياشىغىلى قويامدۇ، قويمامدۇ؟ بۇ يەردىكى مەسىلە بۇ يەنە. ئۇ يەردە پاسپورتنى بېرىپ، سەن ئۆز سۈرىيەنىڭكى ئىشلىرىغا ئانچە-مۇنچە ھەسسە قوشۇپسەن دەپ پاسپورتنى بەرسە، ئۇ ۋاقىتتا ئاللا رازى بولسۇن دەيمىز. ئەگەر پاسپورتنى بەرمەي، خىتاي بىلەن يەڭ ئىچىدە سۆزلىشىپ، خىتايدىن پۇل ئۈندۈرمە دەپ، بۇ ئۇيغۇرلارنى دەسمىيە سېلىپ قىلىدىغان ئىش بولۇپ قالسا، تۈركىيە چېغىدا دەسمىيە سېلىۋاتىدۇ، مىسال. ئۇ ۋاقىتتا بۇ قېرىنداشلىرىمىزنىڭمۇ ھالى ناھايىتى خاراب ھالەتكە ئۆتىدىغان گەپ. ئۇ ئىسلام دۆلىتى دەپ، ئايەگە جىھاد قىلغان كىشى قىلغان ئىشلىرىنىڭ ھەممىسىگە تويىدۇ ئۇ ۋاقتىدا. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ ئۆزىنى ئالدىن ئالا بىر پەرقلەندۈرۈش، بۇ ساھەدە ئانچە-مۇنچە باش قاتۇرۇش ناھايىتى ياخشى. ئۆلسەك جەننەتكە كىرىمىز دەپ، جەننەتكە كىرەم، جەھەننەمگە كىرەم دەپ ئۇنىمۇ بىلمەيدۇ ئادەتتە. ئۇنىڭ ئۆزىگە دىققەت قىلىش لازىم بۇنداق ئىشلارغا. مەن ئاشۇ سۈرىيەدە 2006، 7، 8، 2008گىچە تۇردۇم، 2 يىلچۇ. ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سۈرىيەدە تۇغۇلۇپ چوڭ بولغان كۇرد بالىلار بارچۇ، كۇردلار. ھېچقايسىغا كىملىك بەرمەيتتى-دە ئۇ چاغدىچۇ. ئۇ كىملىكسىز بىر ئىنسانلار-دە، ئۆزى ئىسپاتلىيالمايدۇ زادىچۇ. ئۇ دەرىجىدە ئەمدى. بۇنىڭدىن كېيىن ئانداق ئىشلار بولمامدۇ دېگىلى بولمايدۇ-دە. ما قېتىمقى چىقىۋاتقان بىرەر مىڭلەك ئادەم ئۆلەپتۇ ئەمدىچۇ. قايتىدىن يەنە قالايمىقانلىشىپ يەچۇ. بۇنىڭدىن كېيىن قانداق بولىدۇ؟ ئىشقىلىپ قاتتىق ھوشيار بولمىساق، ئىش چاتاق ئەمدىچۇ. توغرا. ئەخمەتجاننىڭ گېپى تۈگىمەيلا مەن تارتىۋالدىممۇ؟ بولدى. مەيلى، ئۇنداق بولسا كېلەركى ساننىڭ تېمىسى بارمۇ يا بولمىسا ئۇنى كېيىن ئېلان قىلامدۇق؟ بار، ئەمما نېمىدە، ئارىلىقتا ئېلان قىلىمىز، خۇدايىم بۇيرۇسا. مەيلى، مەيلى. ئاللا رازى بولسۇن، ناھايىتى ياخشى بولدى. ئەمدى بۇ ھېلىقى تېمىسى قايتىلىنىپ قالدى دەپ قارىماي خەلقىمىز يەنە قايتىدىن تىڭشاپ باقسا تېخىمۇ ياخشى بولىدۇ. بىز مەلۇم بىر ئادەمنىڭ ئۆزىمىزنىڭ مىللىتىدە بۆلگۈنچىلىك قىلىشى ئورتىغا چىققان بىر ئادەملەر ئەمەسمىزچۇ. پەقەتلا بىرلىك تېخىمۇ ياخشى بولسىكەن، دۈشمىنىمىزنى ئازايتساقكەن دېگەن مەقسەتتە قىلىۋاتىمىز. ئاللا سىلىدىنمۇ رازى بولسۇن. بۈگۈنكى قۇرئاندىن نەزەر 88-قىسىم، مونوپول قىلىنغان سىياسەت دېگەن پروگرامما ئىشى تۈگىگەن بولدى. ئاللا رازى بولسۇن، ئۇستاز. يەنە بىر 89-قىسىمدا مونوپول قىلىنغان يەنە باشقا تېمىلار ئۈستىدە توختىلىمىز. ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. رامىزىنىڭلار.